لنا امين يفتح ويشرجنا ملاكنا من يسوع كريستوس كانك كنا سراتيات دمساسي ابس اولد لبرك شات ابراهان انتم اويه كنات اويه دياقنات ولوان سرغ سنات ببسمكم كونوا فتانون صاني رسنس كلوان سمات جيو مهارنا كريستوس من العصر تغلته زيو مهارنا كسو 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 بزحلف محرنا بزمس حلونا بافون منفس قدوس بنت اجزتنا مريم مهارنا كريستوس من العصر تغلته بنت اجزتنا مريم مهارنا كسوس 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 بنت اجزتنا مريم مهارنا كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ክብሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረ በሃል እግዚአብሔር አቦን ጎይታና አምላክናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስ ነመስግነሎና ሰዊርና ረዲና ይحلውና ነቅሪብና ተቀቢልና ተማኽብና ናጽንዕና كسعدا سعد ياوين ابتحلنا يغجو بزقدس على زيان بقول زمن وتنا بفصم سلام كحلونا كل زعج يابير املغنا لمن لنا صلي قويتنا يابير كل التعس ابون قويتنا املغنا مدعنا يسوع كريستوس دعوه كل قبرنا انت كل قبرنا وشغل قبرنا مسكنك لنا سلا سور كنا نزردا كنا نزحلق كنا وخم سلا زعرب كنا نتقبل كنا سلا زعب كنا زتنا كنا كسعدا سعد ياون سلا زبصح كنا نمسكنك لنا قويتا قبلنا مفكر سلا زن لمنك لنا كم محرد كون لنا نزقدس على زيان كل زمان وتنا ناخذ بمفراب بسم سلام كم بسمها بنا كل غناتن كل مكران حبون كون زغنا كل قبر شيطان مخرفا سوات من لعل سلام وقيتا كبارح كاب كله حزب كاونا رحق كاب زوريا قدس وتعزونا رحق طعمن عايشين عزلنا تمن كربيتين كل حل سلام كرنا سلطان ذهب كان انساق المغاب كل فادنا نوالها نمبر نفتنا يتتون حد ودخا قويتنا ملغنا المدعنا يسوع كريستوس من تبغر سوي بزقور محرتين رأتان مسقى معروم محوز ومن بس كل سن مسقانا صنعتم بود لك على من كل سعان زلالم علم امين نين الصحاب مزمور حمسان حدا واملاك كم سالخ محرني كم تعبير رايخ ابساي دمسس كبا وساي صدق عصبني كبحاتيته وينسرني انا ابساي فلت اللهم حاتيته كل جزيب كن اي بزربا صادق فردخاون صون كاتركب سي انا اخاطر بدلكو ابكن خاك غوركو نبابسات ولدكو نك ابحاتيات تنستني نون حق اوي اخاطر له احوط مهارني متصرف سمع زاترني كبرت كصدو صبني تنزقت كاينا سمت غوساس بحتان حغوسنا اسمع عنك كاو حاتياتي كبلو نبزل ابساي وندمس سو املاق صوري لب فطر الله يسمى منفس كاوي تحدث كاو قد كاي تربينا حغوس مدحن كامله سلاي فقادኛ መንፈሱን ደግፈን መገደኻን መፍረስ ተምሮም እየ ሓጣና ባኹም ለስዮም ወአምላኽ መድኃኒይ ካብ ዕዳ ድማ እናግፈን ንሳነይ ጽድቅ ሃልል ክትብለሉ እያ ወይታ ኣፈይ ምስጋና ክነግር ስኻና ፍረይ ክፈት መስዋዕት ባያብለካኒ እንተዘይኮነስ መቅረብ ኩልካ ነረ መስዋዕት መራራይት ብጎኒኻ መስዋዕት ኣምላኽ ስውር መንፈስ እዩ ኣምላኽ ንስውርን ቁጥቁጥን ድባይት ንቆኒኻ ንጽዮም ጸጋኻ ሰናይ ግበረላ መካታት ኢየሩሳሌም ንዳቕ ሸሞሳት ጽድቂ ብዝሓርር መስዋዕቲ ብምሉእ መስዋዕት ባክብለካ ይሽው ኣመሰዊኻ أرحو قرب الكايوم هاللويا صلوات قد يدكاس نكرسات نقسين أملاقين مسكان أقرب اللو حاتياتيك حرق الليك ألمنا أمبي دكتور صقاب مزامر عدلو لنا نباهمي أبونا دكس هاللهم ومنعبات الدخيم اللهم كيلبش حراي بلو جمرو لنا بلو ميتين ثلاثة أمبب من نباهم حراي أبونا عولات أبي حراي أبي ملاك السلام ميتين مزمور ثلاثة حدن هدينا إلسابيت يغريتا معزا قدوسان ميتين ثلاثة كلتن هدينا إلسابيت ميتين ثلاثة سلستن هدينا عين عالم ميتين ثلاثة أربعة حبتنا أصلي ميتين ثلاثة شوعتن
حبتنا أسمايت 238 حاونا ساميل 241 ممهر تخل مريم 242 ايفون إلكم آتيهم زلهم 246 حرقوين 247 ممهر تخل مريم 248 عاويلكم كتنبو بلنا تعماكم دي هللويا نزغابير كاب سمايات امسكنو اريام امسكنو كلكم ملائكتو امسكنو بزلكم سراويتو امسكنو اتن صحاين ورحن امسكنو او اتم برحات كواخبتي امسكنو اتم ناي سماياتن ابلعلي سمايات زلكم ماياتن امسكنو نسو عزيزو تفطيرهم يوم ونسن ازغابير يمسكنو نزال عالم اقومم زي حلف حق هابم نزغابير كم مدري امسكنو اتم قبلات بحرن محمقن كلكم اتم حون بردنا صحيتان جمن قالوا اسلت هببلان قالوا اسلت هببلان اتم اخرانن كورابيتن كلكم فريدي اقوامن صحدتاتن كلهم اراويتن كلاتكم انسسان لمم اتبلون نفرتي عوافن نغستات مدرن كلاتكم احزابن مسافنتن كلاتكم فرت مدرن اغبازن غرازتن ابيت مسناشتو سمو بينو العل ايو غرموخا ابلع لسماين مدرن ايو اموان اسم ازغابير يمسكنو نهزبون قرني على سلازي كلهم قدسانو دك اسرائيل اتي زقربو حزبي يمسكنو الله هللويا هللويا امين هللويا أبونا ميتا هللويا قدوس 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ለሰማያት ወምድረ ቅዱሳተ ስብሐት ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥር 25 ክሳብ 30 ክርተን እንሆ ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي زتادق نعملاق زبرق مسلنا أسرالون صبا نبره منفس قدس ما نبرنت مسيح زيابيهر كير آيو مات كان دير دما بمنفس قدس سقلي چلو نبره بمنفس كان بيت مقدس مسا ولدونة يسوسان كم سرعات قبر لهم ساعته سمعون دما بإيده حقفو نعملاقون كم زئنا بلبارخو وقويتاي نتنازا مقلاس برهان نهزوها أسرالون كبرت خونا بكل مخلوف الزد دالخي يوم دحان كعينتي كبر آياس حج خمت زربخان باريخا بسلام تفان وإخابله سجانا نجابير عملاق يكون أمين وكريستوس عملاقنا مسير ربنا ونفس قدسين لمن كل ساعة نسجد الكلونا أمين. قال هوت يسمع لنا أدينا إلسابيت كفلتات صلوت. كفلتات صلوت سمع له هو سمع الله سبحان الله. عرف كفلتات صلوت إنه أبقدمي أتي قنوع فرادي كقوم اعتدالي على أتي أم مجاجاي زحالة عدمي نخنانين نفردن رقوع سلازخانة ببزحي حاتياتي رعدن انقطقطن على إن كان نفس جنا أمرت نبريكاب هالله استنسحين مغنياتو مريت أم عبر أيو دسون يو أموت كع ذكرى يلبون أبجهنمون زمسجنو يلبون مو أب كابدك أستكيد تنسكيد نمد حنكي بنصحة أو أملاخي محرنن أدهنن اندابلكي تمحسني سبحاتنا أبن نولدن منفس قدسني فانتنتخنتنا جعان وتنزر عالم آمين آمين قال هوت يسمع لنا دكتور سقاب موال سف زي ودا والسب زي ودا زي علم زيا زل علم زنبل انت زخون سي نفسي نتصف زخونا مغنيات محلو كنيرو جن كتسعيف زخونا تكبرات كن اتحما اكيكن اب قدمي اتحقين يامس الله اب عرات
ሓጢኣት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳእ ስጋ ከለኺ እንታይ እቲ ትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍልድኻ እስንብድ በቲ ዘለኣለማዊ ፍልድኻ እንብልካኽ በቲ መለኮታዊ ነፀብራቃዊ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱን ድንስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይቅዱስ ዝኾንኩ ናይቲ ተቀባሊ ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣብ ልበይ እናወቃዕኩ ኣምላኸይ ኣነ ገበነኛየ እሞ ረበለለይ እብል ኣለኹ ይእዘን ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን። ቃለ ሕይወት የስማዓልና መዓዛ ቅዱሳን ወንጽሕቲ ድንግል ወንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቁልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባተይ ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብኽንትነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስያ ምኽንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምንን ኣላይት ኣደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣሜን። ምን ቃለ ሕይወት የስማዓልና ኣዴና ዓይነ ዓለም ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ እሺ ከመ ብስኹም እግዚአብሔር ይመስገን ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን። ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዒንትና ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ኢኻ ኣብ እዋኑ ምግቢ እትህቦም ኦ ኣምላኽና ንመድሓኒትናን ኦ ተስፋ ኩሉ ወሰን ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብቲ ዓልየት እዚ ንዘለዓለም ተድሕነና ተዕቁበናን ኣሜን። ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ኣረዳእኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብረሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ኦ ጎይታ ንዓይ ንተግባረይን ኢድካን ኣብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየይ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታ ንዓይ ንዓኻ በዲለ እዮ እሞ መሓረኒ ንነፍሰውን ኣድሕና እናበልኩ እፅሊ ኣለኹ ኦ ጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገበር ከዓ መሓረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብቶም ቆንዓት ልቢ ትመፅእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለዓለም እትነብር ዘለኻ ኣቦ ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን። ክብሪ ምስጋና ንኣምላኽ ይኹን። ቃለ ሕይወት የስማዓልና ጴጥሮስ ፋሚሊ ውዳሴ ስሉስ ቅዱስ ለህይወት ይስማዓና ኣሜን። ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠመቐ ኣብ ልዕሊ ዕፅ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንኣብ ንወልድ መንፈስ ቅዱስ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን አሜን። ቃለ ሕይወት የስማዓልና ኣሜን። ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና አደገልና ኦ ጎይታ በደልና ይጸብስበልና ኦ ጎይታ አበሳና ይቅረበልና ኦ ጎይታ ንሕማማት ዝብኻብ ፀሓየሞ ምንት ተቅዱስም ካይልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ከዓ ነፍሰ ማዕርፍ ኦ ካብ ኃጢአት ንጹህ ኮንካ ጎይታ መሐረና
وخاب حاتيات نصخون كاغويتار لأن لما أنا خا تقبلنا كبرن مسكانا بس معرقن قدسنا نعغاي قبا أمين أغويتا محرنا أغويتا بارخنا أغويتا بقعات قرنا مسكانا خمزلنا خنسلب سماعت تنبر ربنا سمكاي قدس من قصرات نسا فهركا تعب سمايكم دما مدريخون على تنجرانا لو ما هبنا نحنا نزبدلونا بدلونكم زحدقنا لهم بدلنا نعوسنا انتقدنا وفادنا نمبر فتنا يتتونا منقستن حيلين كبرن زل علمنا كائما أمين عزت يا مريم بناي قدوس قبري ملا سلام تا سلام لك اللغو بحلنا خي دنقلي خي بالسقافون دنقلي خي عدى إيجابي ارتوات ويتا سراوي سلام لك اللغو نسغكا نسبرغتي غي فركرسكم برخيو وملتا سعقا جابير مساقيو وفست الدسوالكي حتياتنا أخسر يلنا نفت ودخ إيسوس كريستوس منتانا محرات لمن لنا آمين آمين قال هوت يسمع لنا حابتنا أصلي مسقانا نقدس دنقل مريم الرايك قال هوت يسمع لنا أبونا آمين مسقانا نقدس دنقل مريم أو قدست ملتا تسقا كل جزية دنقل زخنكي ولا ريتا أملاخ عد كريستوس سلام نبلكي انت حاتياتنا كحد قالنا نفقر ودخي صلاتنا أعرقي يسوس كريستوس أملاخنا زولدكي قدست دنقل سلام نبلكي نحاتيات نفسنا حديقو كمحرنا نابويتا لمننا آمين أو قدست دنقل مريم ولاديتا أملاخ نزار إسهب إمنت أمالادي ناودخي يسوس كريستوس بحرقات حاتيات كتسقونا لمننا آمين أو ناي حقي نقستي دنقل سلام نبلكي أو نأماني الأملاخنا زولدكي كرع زرقنا سلامتا نقربلكي أو دنقل بوغيتا يسوس كريستوس ستأمنك أمالادي حاتياتنا من انتك حد قلنا تذكري آمين قال هوت يسمع لنا أسمايت حابتنا مأتو صلوة هيمانت ميتال لغسمايت سمعنا انت اللي خي الراي ايت سمعنا الله سمايت عندي تحاونا مئتو صلوة هيمانت ماركيتا أبصر حيث اللحمة سمعت رأيت اللحمة هراي سمايتي هرايش هراي عنديت أو أدي حقا برهان نخبركي أو قدست دنقل ولاديت أملاخ مدحن عالم سلاز ولد كلنا مسيوخ أنا نفسنا سلازد حنانا مسكنكي أو قويتنا نقصنا مدحننا إيسوس كريستوس كبرين أخايخون نسخان هوارات مقوسهم سمعتا تأخليلهم صارقانا للتهم نبيت هرسيان صنعتا نعتا حدقات وحدز ملقوتو سلوس قدوس نبسر نسجدلو نخبرون أو قويتا محرنا أو قويتا بارقنا أمين قال هوت يسمع لنا حاونا ساميل نهيمان الصلاة نخلو بزحازه سماين مدرن زرقن زيرقن فتره بحد أملاك زيابير أبنا أمن بحد قويتا بإيسوس كريستوس عالم كي تفتره مسوهلو زخنا ولد أبو هدونا أمن كاب برهان استرخب برهان كاب حق إني أملاخ استرخب حق إني أملاخ استول دنبر فطور زي كونه ملكوت مسأب معرض خونه كل بو استفتره بزيكو قناب زمدر زلو يخون ويساب سماي زلو من مستفتره يلبون من تانا من تسب من تمدحنا كاب سمايا زورده بمنفس قدس كاب قدس دنقل مريم سقال بيسو سب كونه سب كوينو دما بزمن بينتيناو بيلاطوس من تانا تسغله مكرا مسقل تقبله موت تقبره اب قدسات مصحف تخمس صحفه اب سلساي معلت خموتا تفلي تنسئ بخبرنا بسمايات عرقه اب يمان ابو تقمطه كم بحدش دمان هي وان نموتان كفرد بخبر خمصيو نمنغستون موداتا يبلون قويتان محوين بزخونه كاب اب السلط منفس قدس نامن مس ابن ولدن منفس قدسن مس ابن ولدن سجدلون نمسجنون نسو اب نبيات حدير استناغره ايو لعل كله بزخونت بني حواريات غباي بحنت قدس بيت كريستيان نامن حاتيات المسراي بحنت طمقتو نامن تنساء موتان نزل عالم المسيح والتسفى نقبر امين قال هوت يسمع لنا آمين أو قويتا حتياتنا صلاتنا سميعها حتياتنا حدقلنا كريالايسون
Krealaison, krealaison, krealaison. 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 Krealaison, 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 krealaison. krealaison. Krealaison, krealaison, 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 krealaison. Krealaison, krealaison. Krealaison, krealaison. ሓብትና ሙሉ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብኽብርኻን ልግስኻን ውልኣትየን ንኩሉ እትመልኽ ኣምላኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳናኹን ምክንያቱ ሰብ ኣብ ግዜ ሽግርና ጭንቀትናን ብዘይካኻ ረዳኢ የብልናን ኣምላኽ ኣባና ሕድር ንበደልና ረታን ምሕረትን ግበረልና ኣሜን እቲ ብድልየትናን ብዘይድልየትናን ገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ ኣብ ልዕልና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ጎይታ ይቕረበለና ኣሜን ጎይታ ከም ምሕረት ረበር ከም ተግባርና ይኹን ስለቃላት ምሕረትካ ኣምላክነ ዋኮበከ አምላክነ وأكونك بك ወጎይታ ብቃት ወረና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትንብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ንዕለት እንጀራና ሎማ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገና ካብ ክፉ ኣድቕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እሞ ኣሜን ወዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልና ደንገሊኺ ብስጋኹ ደንገሊኺ ኣደ እግዚኣብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኩም ብርኽ እዩ ኦ ምልእተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሜኻ ብተግባርኩም ብቓል بحسابكم بكل واساتنا زحطانا يو اسغار روحون مبقر سبن سلازخونكا من تقدسم كالكات عرقنا نفدقلنا واملاك بسلام كن حضر سلام ويتيتابنا ابزانا يدك اسقدينا كاب كل چنكتنا تعقبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كخلونا خانا سلام ملاك على أخلنا سقان برهرانت مبقر سبزخونا حدا ودخا ويتانا نعملخنا ندحنا يس كرسوس تبون مسئين كبرن وداسيان قرمان زلوكا معرفة من زخنا وهبيوت منفذ قدسين مسجانا يقبعك الجنة زل علم من أمين ظهرنا وسوكف ساعات زت صلوات وقيتا محرنا محرت كونا بزحلنا وامنا وسوكف ساعات انجزينا بسماء مدرين خبرت سجل الكا كرسوس ومن أملاقنا بعنا ويت عقسم بزخرتن بسنة تملاقنا روحنا طمعنا قدامهم حتى تنياتاتون التمحر نحاتب الساعات مليس بيه واتكنا برمبر مستزيت دلي
من تصبيهم دلو تسفى سمايات كرغبون كلهم ناب دخنة التقدم وقويتا بزا ساعات ديانا كل ساعات اندماننا تقبل هوتناك أنا علنا تأزازات كان قبر مرحنا منفسنا قدس قانا حساباتنا ننسى تمنيتنا ونسمى رحمامنا فوس حكياتنا حدا قلنا كاب كله خفع حازن نسكيات بلعنا كلونا نكون قب قدسان ملاك تحلونا نودت امنات كان مره ما انت نافت زي مرمرن زي والسنن فتت كان بصح عدلنا مسخان زل العالم بروخيخا امين اوغويتا بقعات ورنا مسغانا خمزلنا كنصلب سمايات نبر ابونا سمكاي قدس منغسات مسا فقد كام تاب سماي كمدما مدري يكون علات انجرانا لمحبنا نحنا نزودلنا بدلنكم زحدقنا لهم بدلنا نفسنا دقلنا كم كفاد احنا نمبر فتنا يتتونا منقسن حايلين كبرن زل العالم نتكايما امين وزت يا مريم بنا قدوس جبريل ملاك سلام لك الله بحلنا غدن قلي خي بسقافون دنقلي خي عدا ايجابيه تبعت سراوي سلام لك الله الشغي كابان السبرغتي خي فركر سخم رخيو قوم اللي تتصقى ايجابيه مساخيو وفست دس والكي اتياتنا صريلنا نفت ودخي يسوع كريستوس من تانا محرات لمن لنا امين آمين قال هيوت يسمع لنا أبونا زغبركم حزب እግዚአብሔር እዚ ቅድስት ቤተ ክርስቲያን ክህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስን ኣብዘ ዘለኹሞ ኾንኩማ ኩሉ ኩርናዓት ዓለም በጥባትን በአንቃድዎን ተካታተልዎ ዘለኹም ቅድስት ቤተ ክርስቲያን እስከተጻድቅ ኣስመት ትሑታን ይኽፈልኩም ትብል ኣብዝ ሓለፈ ግዜና أسمايت حبتنا ميت جبرية أسمايت حبتنا ميت أيقونتنا الله تمسس مع اللغريته أبز حلفة جزينا خم فقط إجزابير زرعنا يو جبر هواريات معرف عصر توش دشة أربعة استئنارينا أبتقدماي كاب حدا حساب حمشة نتوم زنبرنا نمزها خرز أكل نتوم زينبرنا خانتاي كم زنبرة تيماتيوس مس باولوسن سيلاسن كم زخده إزبل أبزي كاب حدا حساب حمشة زرعنايو تي دهربايتانا تيماتيوس سلمنتاي جزور كم زينبرة هواريا باولوس نمنتاي كجزرو خمس دلية بكريستوس جزرت هايتكم زي مجزارون إيلو بزعبا جزرت بنصور ندام هارو خلو سلمنتايو تيماتيوس أبت جزيز جزيرو كابزخ نحنا انتاينا نمهار رئينا مالتيو كابشد الشخص 17 باولوس نامك أريونيا 5 تسوعه أبزي أرستزون أبوتنا هواريات مدب يوسو نتزوج ومدب جن قد أملاخ دي أيقونن يحطوا أنت تفقد اللهم يخدون ده زي تفقد اللهم كم فقط إجزابير يقبروا كله تزقبروا وزنبارو بمريحنة منفس قدوس يقبروا وخمس نبارو معناته منفس قدوس كلام زبل تصحيف الله ما آسيو نحنا كم زمد ديبنا لنا وأملاخ فقط كاديو فقط كامبر فقط أيقون نحنا جن نعنا زمسلنا نحنا زمد دبنا جن زي إلهم يقربوا مو فقط أملاخ تغيني أفقد لهم فقط أملاخ ندزي كوين خان نبت أملاخ فقد لهم نبت أملاخ زمرحهم يخدو كم زنبارو يزخلاي أرست زمهرنا اتسالساي 10 حدا كاب 10 حمشة لديا بكريستوس كم ذا أمانات تبي حدا كاب زرست زنمهاراتي أجابا باقل قلوت ناي أبوتاتنا هاريات أبيت صلوت كوينهم سبات كم صوم صبي زي كونس أم نفس وقف اتهزبي أبزلوا وانجيلس أجابرهاني بصحو كم زنبارو حلف حليفه ما أبيت صلوت أيهود زي كونس أبغانجم ربا خوينهم يمنزك على وانجيل سب كونيرو أبت صلوت زجبرلو غانجم ربا خلنا إلهم إتن مايك قد حزم سانستي يسمع يسمع سقيلهم ينبو نيرو مساتن كا مايك قد مايك أديهن خدا كم فقط أملاخ جن لديا تبهال نت باولوس زبلو لبا خفت الله سلمنتا إن لديا خفيت الله أتي دحربايتا حدور صقا وي حدور فلتات زبهال نأملاخ تفرح كم زنبره بعلت مويا بعلت سرح سريحة نفسها تعلي سدراء تعلي كم زنبرتون
ሸያጢት ቀይሕ ሓሪ ኢልዋሎ ብፍላይ ግን ንኣምላኽ ትፈርሕ ከም ዝነበረት ልባ ንኸተስተውዕል እግዚኣብሔር ልባ ከፊትላ ስለዚ ካብዚ እንታይ ኢና ንምሃር ብሓቂ ፍርሃት ኣምላኽ እንድሕር ቅድሚያ ገርና ኣብ ልብና ፍርሃት ኣምላኽ እንተደኣ ሃልዩ ነቲ ዝዝረብ ነቲ ዝበሃል ክንሰምዖን ከነጽንዖን ነቲ ክንገብሮ ዝደለና ከዓ ብጸጋ መንፈስ ቅዱስ ክንገብሮ ከም ንኽእል ከምቲ ንልድያ ዝረዳእኻ ከምቲ ልባ ንልድያ ዝኸፈትካ እንዳበልና ኣብ ጸሎትና ኣብ መዝሙርና እውን ብዙሕ ግዜ ኩላህና ንፈልጣ መዝሙር እያ ማለት እዩ ቃልካ ክንገር ክሰምዕ ጎይታዬ በጃኻ ልበይ ክፈቶ ልቢ ልድያ ከም ዝኸፈትካዩ እቲ ራብዓይ ናይ መወዳእታን ካብ 16 ክሳብ 40 ዘሎ ጳውሎስን ሲላስን ከም ዝተኣስሩ ያትብል ታርእስቲ ኣብቲ ውሽጢ ምሳኣተና ግን ዝተኣስሩሉ ምክንያት ዕላማ ዝተኣስሩሉ ምስተኣስሩ እግዚአብሔር ዝገበረሎም እግዚአብሔር ኣብቶም እሱራት ዝሃቦም ኣብቲ ቤት ማእሰርቲ ዝገበርዎ ኣገልግሎት እግዚአብሔር ዝገበረሎም ተኣምራት ክሳብ ነቲ መራሕ ሓላቃ ቤት ማእሰርትን ንስድራ ቤቱን ብስራት ወንጌል ብምብሳር ናብ ብጥምቀት ናብ ድሕነት ከም ዘብጽሑ ዓቢ መልእኽቲ ሒዙ ዘሎ ማለት እዩ ስለዚ ካብ ዝራብዓይ ናይ መወዳእታን ንምሃሮ እንታይ እዩ ብዕላማ እግዚአብሔር ፀበባውን ተኾነ ማእሰርቱን ተኾነ ኣብ ማእሰርቲ ዘኽብር ኣምላኽ ምዃኑ ማእሰርቱን ተኾነ እግዚአብሔር እውን ንእሱራት ብስራት ወንጌል ክበጽሓሎም ፍቃድ ኣምላኽ ምዃኑ ኣብ ማእሰርቱን ተኾነ እግዚአብሔር ኣብ እሱራት ሰፊሕ ኣገልግሎት ዝኸፍት ኣምላኽ ምዃኑ ስለዚ መከራ መጽኡ ተኣሲርና ኢልና ከነማርር ዘይኮነስ እግዚአብሔር እውን ከምዚ ዕላማ ከም ዘለዎ ካብዚ ራብዓይ ኣርእስቲ ንምሃር ማለት እዩ ኣብቲ ናይ ዝሓለፈ ግዜና ዝነበረ መዝሙር ክዝምረሉ ንዓይ ዘፍቀረኒ ሓጢኣተይ ገዲፉ ህይወት ሂቡኒ እንደዘይከኣልኩ ክመልስ ውሬታ ከመስግኖ ይኽበር ናተይ ጎይታ ዝብል መዝሙር ዘሚርና ብድሕሪኡ ሕቶታት ነይሩ ምስቲ ግዜና ኣቦና ቃለ ምዕዳን ገይሮም ብጸሎት ዓጽዮምልና ናይ ዝሓለፈ ዓርቢ መደብና ነዚ ይመስል ነይሩ ነቶም ዝነበርና ቁሩብ መዘኻኸሪ ኾነና ነቶም ዘይነበርና ከዓ እንታይ ከም ዝነበረ እዩ ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ሰለስተ ኣርእስቲ ኣለና ካብ 1 ክሳብ 9 ጳውሎስ ኣብ ተሰሎንቄ ይብል ማለት እዩ ካብ 10 ክሳብ 15 ጳውሎስን ሲላስን ኣብ ቤርያ ይብል 16 ክሳብ 34 ጳውሎስ ኣብ ኣቴና ዝብሉ ስለዚ ከተንብቡ ግዜ ዝጥዕመክን ተዳሃይን እሞ ናብቲ ናይ ሎሚ መደብና ክንኣቱ ግዜ ዘለና ክትዕመና ከነንብብ ንኽእል أنا اللي خبي مرقدة هراي حاولنا ساميل أنا ما اللي خبنا عدينا أين عالم كاب 10 كساب 15 ጳውሎስን ሲላስን ኣብ ቤርያት ብልዘላ ማለት እዩ أنا اللي خبنا هراي عندي كاب 16 كساب 34 ጳውሎስ ኣብ ኣቴና ትብል ማለት እዩ هراي ጀምር ሳሙኤል ሓውና أوصيهم الله دكم أبان هو وصيلا دينا كساب كندي أنا تي كاب 1 كساب 9 ناي سامويل حاونا كاب 10 كساب 15 دينا أين عالم كاب 16 كساب 34 حاونا عندي بس ما أقول في القدس هذا أملاك أمين بأنفي بيليسن بأبولونيانا بيلون كا ناب تسلونك أتو أبون بيت صلوت يهود نبره ጳውሎስ كا كمت لمادو نواهاتهم آتيو 3 سنبت بصحفات مساحاتهم تزراربه نكريستوس كسقلن كموتات كتنسئن كم زغبؤ እዚ ሰብ ከልኩም ዘለኹ ኢየሱስ ከዓ ክርስቶስ እዩ ኢሉ እና ተርጉመይ ገልጸሎም ነበረ ካባታቶም ከዓ ሓያሎ ኣሚኖም ናብ ጳውሎስን ሲላስን ተጸምበሩ ኣዝዮም ብዙሓት ካባታቶም ንኣምላኽ ዝፈርሁ
ጽርአውያንን ካብተን ዓበይቲ ኣነስቱን ሒደት ዘይኮኑ ከምኡ ገበራ ሒደት ዘይኮና ከምኡ ገበራ እቶም ዘይኣመኑ ኣይሁድ ከኣቀኒኦም ናብቲ ዕዳጋ እኩያት ሰብ ወሰዱ ህዝቢ ኣኪቦም ድማ ነታ ከተማ ኣናዓብዋ ንቤት ያሶን ሓደጋ ወዲቆም ከዓ ኣትሕት ኣብለ ንቤት ያሶን ሓደጋ ወዲቆም ከዓ ናብቶም ህዝቢ ከውፅዎ ደለዩ ምሳኣኑ ግና ንያሶንን ንሓያሎ ካብ ኣሕዋት ናብቶም መኳንንቲ እታ ከተማ ስሒቦም እዞም ንኩሉ ዓለም ዘናዓቡ ናብዚ ከዓ መጺኦም ያሶን ከዓ ከም ኣጋይሽ ተቀቢልዎም ኣሎ ንሳቶም ኩላቶም ምስ ኣዋጅ ቄሳር ዝጻላእ ነገር ይገብሩ ኢየሱስ ዝበሃል ካልእ ንጉስ ኣለውን ይብሉ እዮም እናበሉ ጨደሩ ንሳቶም እዚ ንዝሰምዑ ሰባት ንመኳንንቲ ነታ ከተማ ኣገርገርዎም ንያሶንን ነቶም ካልኦትን ወሐስ ኣትኪሎም ከዓ ሓደግዎም ቃል ህይወት ይስማዓልና ኣዴና ኢና ኣለ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ሰላም እቶም ኣሕዋት ግና ንጳውሎስን ንሲላስን ብኡኡ ብለይቲ ናብ ቤርያ ሰደድዎ ኣብኣ ምስ በፅሑ ከዓ ናብ ቤት ጸሎት ኣይሁድ ኣተው ንሳቶም ድማ ካብቶም ኣብ ተሰሎንቄ ዝነበሩ ዝበለጸ ደግታት ነበሩ ንሳቶም እዚ ነገርዚ እስኪ ከምኡ እንተኮይኑ ኢሎም ኣብ ፀጽባሕ ነቲ ጽሑፋት እናመርመሩ ነታ ቃል ብኩሉ ፍቃዶም ተቀበልዎ ስለዚ ብዙሓት ካዋታቶም ካብተን ክቡራት ኣንስቲ ጽርያን ሰብኡተንን ሒደት ዘይኮኑ ኣመኑ ካብ ተሰሎንቄ ዝነበሩ ኣይሁድ ከዓ ጳውሎስ ኣብ ቤርያ ድማ ቃል ኣምላኽ ከም ዝነገርዎም ምስ ሰምዑ ነቲ ህዝቢ ክዘርጉን ከነዕቡን ናብኡውን መፁ ሽዑ እቶም ኣሕዋት ንጳውሎስን ሲላስን ባሕሪ ክኸዱ ቀልጢፎም ሰደድዎም ሲላስን ጢሞቴዎስን ግና ኣብኡ ተረፉ ኣብቶም ንጳውሎስ ዝወስዱ ግና ክሳዕ ኣቴና ኣብፅሕዎም እሞ ሲላስን ጢሞቴዎስን ቀልጢፎም ናብኡ ይስዕብዎም ዝብል ትእዛዝ ሒዞም ናባታቶም ተመርሱ ቃል ህይወት ግብርና ኣምላኽ ይኹን ኣሜን ኣሜን ሓውና ዓንዲት ጳውሎስ ድማ ናብ ኣቴና ክጽብዮም ከሎ ኣብ እታ ከተማ ጣዖት መሊኣ ምስ ረኣየ ብመንፈሱ ተቃጸለ ስለዚ ኣብ ቤት ጸሎት ምስ ኣይሁድን ምስቶም ፈራህቲ ኣምላኽን ኩሉ መዓልቲ ድማ ኣብ ዕዳጋ ምስ ረኽቦምን ይዛረብ ነበረ ሓያሎ ፈላስፋታት ከዓ ኣብ ኤጲስቆሮስ ስጦንኮስን ምስኡ ጸመዱ ገሊኦም ከዓ እዚ ዓጃው እንታይ ክብል ኮንዩ ዝደሊ ዘሎ በሉ ገሊኦም ድማ ብናይ ኢየሱስ ትንሣኤ ስለ ዝሰበከሎም ብሓደሽቲ ኣማልኽቲ ክምህር ዘሎ ደኣ ይመስሎም በሉ ጋሻ ነገር ኣብ ኣእዛኖም ተስማዓና ኣለካ እሞ እዚ ንስኻ እትዛረበሉ ሓድሽ ትምህርትስ እንታይ ምዃኑ ክንፈልጦ ዶ ይከኣለናዩ እዚ ነገር እዚ እንታይ ምዃኑ ክንፈልጥ ንደሊ ኣሎና እናበሉ ድማ ሒዞም ናብ ኤርስፋጎስ ወሰድዎ ኩሎም ሰብ ኣቴና ከዓ ዝነብሩ ጓኖትን ብዘይ ሓድሽ ነገር ምዝራብን ምስማዕን እንተዘይኮይኑ ንኻልእ ግዜ ኣይነበሮምን ጳውሎስ ግና ኣነ ኣብ ማእኸል ኤርስፋጎስ ደው ኢሉ በለ ኣቱም ሰብ ኣቴና ብኩሉ ነገር ምምላኽ ኣማልኽቲ ከም ተብዝሑስ ርአኩም ኣለኹ እናዞርኩ መቅደሳትኩም ክርኢ ከለኹ ንዘይተፈልጠ ኣምላኽ
ዝብል እተጻሕፉ መሰውኢ ረኸብኩ እምበኣርሲ እዚ ከይፈለጥኩም እተምልኽዎ ዘለኹም ንዑ ኣነ ክነግረኩም ኣለኹ እቲ ዓለም ኣብኣ ዘሎ ነገር ዝገበረ ኣምላኽ ንሱ ጎይታ ሰማይን ምድርን እዩ እሞ ብኢዱ ኣብ እተሃንፀ መቕደስ ኣይሓድርን እዩ ንሱ ህይወትን ትንፋስን ኩሉ ነገርን ኩሉ ዝህብ እዩ ገለ ከም ጨንቆ ኢድ ሰብ ኣየገልግሎን እዩ ካብቶም ተቀነ ኢትኹም ድማ ሓያሎ ንሕና ካብ ዓሌት ኣምላኽ ኢና ኢሎም ከም ዘለው ብእኡ ኢና እንነብር ንወሓስን ብእኡ ከዓ ኢና ዘሎና እሞ ንሱ ካብ ሓደ ሰብ ኣብ ርእሲ ኩሉ ምድሪ ክነብር ኩሉ ዓሌታት ሰብ ፈጠረ ንሱ ካብ ነፍሲ ወከፍ ዘይሓቀኛ ከነሱ ምናልባሽ ሓሰስ ኢሉ እንተ ዘይረኸቦ ንኣምላኽ ምእንቲ ክደልዮ መናበሪኦም ድማ ወሲኑ ዘመናት ድውብ ደረትን ሓገገሎም እምበኣርከስ ዓሌት ኣምላኽ ካብ ኮንኩምሲ ኣምላኽ ነቲ ናብ ብናይ ሰብ ብልሓትን ሓሳብን እተገብሮ ቅርፂ ወርቂ ወይ ብሩርን ወይ እምኒ ከም ዝመስል ክንሓስቦ ኣይግባኣናን እዩ ኣምላኽ ነቲ ዘመን ድንቁርና ኣሕሊፉ በቲ ካብ ምዉታት ዘተንስኦ እሞ ብእኡ ንኩሉ እምነት እናብሃበ ዝመደቦ ሰብኣይ ንዓለም ጽድቂ ድፈርደላ መዓልቲ ወሲኑ ስለ ዘሎ ሕጂ ኣብ ኩሉ ቦታታት ንዘሎ ሰብ ክንስሑ ይነግሮ ኣሎ ብዛዕባ ትንሣኤ ምዉታትን ምስ ስምኡ ግና ገሊኦም ኣላገጽሉ ገሊኦም ከዓ እዝስ ከም ብሓድሽ ድማ ክሰምዓካ ንደሊ ኢና በልዎ ከምኡ ድማ ጳውሎስ ካብ ማእኸሎም ወፀ ሓያሎ ሰብኡት ካብ ሰዓብዎ ኣመኑ ካባታቶም ድማ እቲ ናብ ኢዮስፋጎስ ምዃኑን ዲዮስን ደማርስን እተባሃል ሰበይቲ ከምኡውን ካልኦት ምሳታቶም ነበሩ ቃል ህይወት ይስማዓልና አንዴ ሓውና አንዴት راي حاونا ساميل እሺ አብዛናተይ አብዛ መጀመሪያ ጳውሎስን ሲላስን እንዲሁም ጳውሎስ ናብ ተሰሎንቄ ምስከደ አው አቤት ጸሎት አይሁድ ረኺቡ ማለት እዩ አው ኻነ ሰለስተ መዓልቲ ዝኣክል ከም ቃል አምላኽ ከምቲ ጽሑፍ ምስአቶም እንዳገለጸ ይምህሮም ነይሩ ንሱ ከዓ እንታይ ዝብሎም ነይሩ እቲ ክርስቶስ ክስቀልን ካብ ሞታት ክትንስእን ከም ዝግብኦ እዛ ኣነ ኢየሱስ እዛ ኣነ ዝነገረኩም ዘለኹ ኢየሱስ ንሱ ክርስቶስ እዩ እናበለ እዩ ዝገልጸሎም ነይሩ ማለት እዩ ካባሃቶም ከዓ ብዙሓት ኣሚኖም ኣብዚ ጽርዓውያን እውን ንኣምላኽ ዝፈርሁ ጽርዓውያን ይሩና ንኣምላኽ ዝፈርሁ ጽርዓውያን እውን ብጎይታ ከም ዝኣመኑ ናብቲ ማሕበር እውን ከም ዝተጸምበሩ ማለት እዩ ዘይኣምኑ ኣይሁዳውያን እውን እዚ ነገር ዝምስራዩ ቀኒኦም እኩያት ሰባት ካብ ዕዳጋ ኸይዶም ኣምጺኦም እዞም ሰባት እዚኣቶም ናብ ቤት ያሶን ሓደጋ ከም ዝወደቕዋ ርኢና ሰባት ወሲዶም ቤት ያሶን ኣው ተዓቂቦምሉ ዝነበሩ ኣው ተዓቂቦም ነይሮም ምናልባሽ ተጋጌተ ኮይኑ በመርጌታ ስታይተብሉኒ هو تعاقبهم ስለ ዝነበሩ ናብ ሓዲጎም ናብታ ቤት እቲኣስ ሓደጋ ወዲቆማ ማለት እዩ እዞም ሰባት እዚኣቶም ንኹሉ ዓለም የናዕብለው አንጻር ቄሳር ይውጁለው እናበሉ ካል ኢየሱስ ዝበሃል ንጉስ ከዓ ይምህሩና አለው እናበሉ ነቲ ዓዲ ከም ዘናዕብዋ ንርኢ እቶም መኳነንቲ ሽዑ ያሶንን ንኻልኦትን ኣሲሮሞም ሽዑ ዋሕስ ፈቲሑ ኣትኪሎም ከዓ ከም ሰደድዎም ኢና ንርኢ ማለት እዩ እንዲያ ይበጽል ቃል ህይወት ይስማዓልና حاونا ساميل اتي ናይ ቦታትና ሐዋርያት አገልግሎት በዘይ ያቋርጥ ሰለስተ ሰናብቲ እሞ አቤት ጸሎት አይሁድ እናኸደ አይሁድ በኸመይ ጥምትዎ በኸመይ ይፈልጥዎ ብጣዕሚቲ አርአያ አገልግሎቶም እንታይ መስል ነይሩ
اتي ابعداغا نياسون مسرعيو انتاي زبل مدبي نيروم ابندا اياسون كصنحنا يم سلازي او تاكيبون كلو كنحزوم ينازبل حساب ينيروم مدب املاح جن شعوز تحازلو غزيه سلازي نبره ابتي ناي بيت اياسون ايصنحو من مال نتا قدر شدشته مسانوم غنا نياسون نحيالو كابحواتن نابتم مقاننت تختما سحيبوم ازوم نخل عالم زنعوس نابز ختما مسيوم ياسون كا كما غايش تقبلوا مالو نساتهم كلاتهم مس اواق قصار صلا ነገር ይገብሩ ኢየሱስ በሃል ካል ንጉሳለውን ይብሉ يوم نابلو ጨደሩ ብዙ ጊዜ ሰይጣን አቡ ሐሶት ከም ዝኾነ ዝሩጋት ሰባት ከም ዘምጹ እቲ ዝኸስዎ ዘለው ኻኒ ምስ አዋጅ ቄሳር ኩሉ ጊዜ እቲ እዚ ሕጂ ኣብ ዘበና ፖለቲካ ተባሂሉ ዝግለጽ ዘሎ እቲ ምናልባት ሽዑ እንታይ ይባሃል ነይሩ ንታሪክ ክንገድፎ ኩሉ ጊዜ ግን ሰርኽ ገብሩ ከለው እቶም መራሕቲ ወይ እቶም ገዛእቲ አቃልቦም እንት ክገብሩሎም ኩሉ ጊዜ ምስ ዝተሓሓዝ ሓሶት ይዝመጽ ማለት ስለዚ ከምኡ ክበሃል ከለኻ ዋላቶም መራሕቲ ዋላቶም ነገስታት ዋላት ህዝቢ ከስተውዕሎ ይኽእል ኣይነበረን እቲ ታሪክ ካ ሕጂ ተቀጻሊ ይኹም ዝኸውን ማለት ስለዚ ኩላቶም ምስ አዋጅ ቄሳር ዝጻላእ ነገር ይገብርለው ሕጂ ቄሳር ማለት ንጉስ ነገስታት ማለት እዩ ንስኻ በመንግስቱን ተመጽኺያ ጥራይ ክሰምዖም ዝኽእል ማለት ኢየሱስ ዝበሃል ካልእ ንጉስ ኣለውን ይብሉ እዮም ናበሉ ጨደሩ ንሳቶም ነዚ ምስሰምዑ እቶም ነዚ ሰምዑ ሰባትን መኳንንትን እታ ከተማን አገርገርዎም እዩ ዘይደለይዎ ነቶም አው ዝነብሩ ኹን ነቶም አው ዝነበሩ ሰበስልጣን ኹን ነቲ ከተማ ከም ዝንዳበሉ ይዕገር ንያሶን ነቶም ካልኦትን ወሐሳት ኪሎም ካ ሓደግዎም ምክንያቱ ኣይረኸብዎም ኣብቲ ገዛ እንደጸንሕዎም ነይሮም ንያሶን ኹን ነቶም ሐዋርያት ኣይመናሕሰይሎም ዕላማ አምላኽ ጥበብ አምላኽ ግን ሽዑ ካልእ ከዓይሉ ዝግብኦም ጊዜ ስለዝነበረ እግዚአብሔር ከምዚ ገይሩ ከም ዘናገፎም እቲ እኩያት ሰባት ምሕባልን እቶም እኩያት ሰባት ግዳይ ዝኾኑ ኻኒ እቲ ምስተውዓል ዘይብሉ ምስተውዓል ዘለዎ ሰብ እንታይ ይገብር ፈልጥ እንታይ ይሕትቶ ይፈልጥ እቲ ኣብቲ ቃል ዘይጸንሐ ግን በቲ ዝተባህሉ ጥራይ እዩ ከም ውሕጅ ዝግፋዕ እሞ ካብዚ ኸ ብዙሕ ነገር ንምሃር ሕራይ ኣዴና ኣይነ ዓለም እሺ እቶም ኣሕዋት ግና ንጳውሎስን ንሲላስን ብኡ ብለይቲ ናብ ቤርያን ሰደድዎም ኣብኡ ምስ በጽሑ ከዓ ናብ ቤት ጸሎት ኣይሁድ ኣተዉ ምስ ሰደድዎም ናብቲ ናይ ጸሎት ቤት ኣትዮም ንሳቶም ድማ ካብቶም ኣብ ተሰሎንቄ ዝነበሩ ዝበለጸ ደግታት ነበሩ ሕያወት ጥዑማት እዮም ነይሮም ደግታት ክበሃሉ ከለውሲ ብሩኻት እዮም ነይሮም ንሳቶም ነዚ ነገር እስኪ ከምኡ እንተኾይኑስ ኢሎም ናብ ፀጽባሕ ነቲ ጽሑፍ እናመርመሩ ነቲ ቃል ብኩሉ ፍቃዶም ተቀበልዎ አንቢቦም በደንብ ስለዝተረድኦም ናይ ቃል አምላኽ ምዃኑ ስለዝፈለጡሲ ተቀቢሎሞ ኮይናት ስማዓኒ ስለዚ ብዙሓት ካባታቶም ከዓ ካብተን ክቡራት አንስቲ ጽርዓን ሰውእተንን ሒደት ዘይኮኑ አመኑ በትናይት መጽሐፍቲ ንባብ ምርዳዕን አሚኖም ተቀቢሎሞም ካብ ተሰሎንቄ ዝነበሩ አይሁድ ከዓ ጳውሎስን ኣብ ቤርያን ድማ ቃል አምላኽ ከም ዝነገርዎም ሰምዑ ነቲ ህዝቢ ንዘር خزرگو ከናዓቡን ከአናኡን መጹ ትምህርቲ ቃል እቲ ናይ እግዚአብሔር ቃል በደንብ ኸይድ ከም ዘሎ ስለዝፈለጡስ ዕግርግር ከእትውሎም ንኸዘራርግዎም ኢሎም ናብኡ ገጾም መጹ ሽዑ እቶም ኣሕዋት ንጳውሎስ ክሳዕ ባሕሪ ክኸይድ ቀልጢፎም ሰደድዎ ሲላስን ጢሞቴዎስን ግና ኣብኡ ተረፉ እንሳቶም ተመማሃርቲ ኩሉ ነገርቲ ናይ ኣምላኽ እምነት ተረድኦም ስለዝኾኑ ክኸዱ ይፈቅዱን መስለኒ ኣብኡ ጸኒሖም ህዝቢ ብዙሕ ሰዓባይ ስለዝረኸቡ ኮይናት ስማዓኒ እቶም ንጳውሎስ ዝወሰዱ ግና ክሳዕ ኣቴና ኣብጽሕዎም እሞ ሲላስን ጢሞቴዎስን ቀልጢፎም ናብኡ ይስዓብዎም ዝብል
ትእዛዝ ሒዞም ናባታቶም ተመለሱ ክብርን ኣምላኽ ይኹን አሜን አሜን ንሓን ተማሃሩ ተረድኦም እዮም ነይሮም ማለት እዩ በጣም እግዚአብሔር መስገን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ እንዳ ኢያሶን ኣይረኸብዎምን ናበይ ሰዲዶሞም ይዝብል ናብ ቤርያ ኸዱ ይብል ማለት ኣብ ቁፅሪ 11 ናይ ብሓቂ ሰብ ፀጋ ዝኾኑ ብክብሪ ተዘኪሮም ክሳብ መወዳእታ ዝዝከሩ ካብቶም ኣብ ተሰሎንቄ ዝነብሩ ዝበለፀ ደግታት ነበሩ ከምተን ኣዴና ኣይነ ዓለም ነገራና ሕያወት ብሩኻት ማለት ደግታት ነበሩ ሕጂ እቲ ደግታት ዘብሎም እንታይ እዩ ንሳቶም እዚ ነገር እስኪ ከምኡ እንተኮይኑ ኢሎም ኣብ ፀፅባሕ ነቲ ፅሑፋት እናመርመሩ ነቲ ቃል ብኩሉ ፈቃዶም ተቀበልዎ ነቲ ዝሰምዕዎ ዝነበሩ ብዝሰምዕዎ ተኣምራት ብዝረኣዩ ወይ ሰብ ተቀቢልዎ ዘይኮነስ ኣብ ፀፅባሕ ኢሉ ማለት ኣብ ፀፅባሕ ነቲ ፅሑፋት እናመርመሩ ነቲ ቃል ብኩሉ ፈቃዶም ተቀበልዎ እግዚአብሔር መስገን ከምዛ ዓይነት ኣገባብ ኣፀናንዓ ከምዛ ዓይነት ኣገባብ ርድኢት ብሓቂ ተቃል ከምኡ ዲ ዝብል ብሓቂ እዚ ፈቃድ እግዚአብሔር ዲ ብሓቂ ከምኡ ዲዩ ኣይኮነን ናይ ብሓቂ ካብ ሰብ ቤርያ ሎሚ ዝያዳ ክንመሃረሉ ኣብዚ ሕልኽላኽ ዝመልኦ ዘበን ስርናይን ክርዳድን ዝተሓወሰሉ ብርሃንን ፀልማትን ሓቅን ሓሶትን ብፍላይ ከዓ ኣብ ቤት እምነታት ሰይጣን ኣብ ዘዕገርግረሉ ዘመንን እዋንን ከምዚ ናይ ሰብ ቤርያ እቲ ቃል ከምኡ ዲዩ ኣይኮነን ከምቲ ሰባት ዝገልፅዎ ከምቲ ሰባት ዝሰብክዎ ከምቲ ሰባት ዝዛረብዎ ዘይኮነስ እቲ ቃል ከምኡ ዲ ሰብ ቤርያ ግና ካብ ኩሎም ኣብ ተሰሎንቄ ዝነበሩ ደግታት ነበሩ ምስ በለ ንሳቶም እዚ ነገር እዚ እስኪ ከምኡ እንተኮይኑ ኢሎም ኣብ ፀፅባሕ ኢሉ ሓደ መዓልቲ ይኮነን ነቲ ፅሑፋት እናመርመሩ ነቲ ቃል ብኩሉ ፈቃዶም ተቀበልዎ ስለዚ ውፅኢት ናይዚ ከዓ እንታይ ትዝርአ ውፅኢት ናይዚ እዚ ሓቂ እዩ መዓልቲ መርሚርና ኣፅኒዕናዮ እዚ ተሓቂ እዩ ዝብል ውፅኢት ምስ በዝሑ ብዙሓት ካባታቶምን ካብተን ክቡራት ኣንስቲ ፅርን ሰብኡትን ኣንስትን ሒደት ዘይኮኑ ኣመኑ ክብሪ ንዝኽርስም ይኹን ስለዚ ሰብ ቤርያ ተረዲኦን ከረድኡ ዝኽእሉ ንዕኦምን ንህዝቦምን ክኾኑ ዝኽእሉ ኣብ ፀፅባሕ እናመርመሩ እቲ ፅሑፍ ትክክል ምዃኑ ኣሚኖም ነዚ ክቡር ዝኾነ ስራሕ ሰሪሖም ኢሉ ማዕረ ማዕሪኡ በረኸት ኣብ ዘለዎ ዕዮ እግዚአብሔር ኣብ ዘለዎ ነቲ ዕዮ እግዚአብሔር ምትዕንቃፍ ከዓ ሰይጣን ስለ ዘይዓርፍ ኣብ ተሰሎንቄ ዝነበሩ ኣይሁድ ከዓ ጳውሎስ ኣብ ቤርያ ድማ ቃል ኣምላኽ ከም ዝነገረ ምስ ሰምዑ ነቲ ህዝቢ ዝዘርጉን ከናዕቡን ናብኡ መፁ ኢሉ በቃ ንሱ ይስርሖም በቃ ነቲ ዝተሰርሐ ነቲ ዝተረኸበ ፍረ እንታይ ክገብሩ ከዘርጉን ከናዕቡን ምክንያቱ ሰይጣን መጀካ ከቀትልን ከጥፍእን ከሓርድን ንኻልእ ኣይመፅን ኢሉ ቶም ሰይጣን ዝጥቀመሎም ሰባት ከዓ ኣብቲ ፅቡቕ ዘሎ እዚኣ ቤተክርስትያን እዚኣ ፅብቕትላ ከመይ ገርና ንዘርጋ ከመይ ገርና ንህውኻ ከመይ ገርና ነፍርሳ እንደዘየፍረስናይ ከዓ ከመይ ገርና ንዕገርገራ እዚ ትውዲት ሰይጣን እዩ ማለት ነዚ ምስ ሰምዑ እንታይ ምስ ሰምዑ ኢሉ ጳውሎስ ኣብ ቤርያ ድማ ቃል ኣምላኽ ከም ዝነገረ ምስ ሰምዑ ሰብ ቤርያ መርሚሮም ኣብ ፀፅባሕ ነቲ ቃል ሓቂ ከም ዝተቐበልዎ ምስ ሰምዑ ነቲ ህዝቢ ክዕገርግሩን ከናዕቡን በቃ እሱ ጥራይ ሞዮም ካልእ ሞያ ይብሎም እግዚአብሔር ካብዚ ከምዚ ውድቀት የድሕነና ሽዑ እቶም ኣሕዋት ንጳውሎስ ክሳዕ ባሕሪ ክኸይድ ቀልጢፎም ሰደድዎ ሲላስን ጢሞቴዎስን ግና ኣብኡ ተረፉ እንታዮም ዝገብሩ እቲ ዕግርግር ንባዕሉ ነቲ ዕዮ ወንጌል ስለ ዘተዓናቕፎ ነቲ ኩነታት እንዳተኸታተሉ ጳውሎስ ክምህር ከሎ ንዕኡ ዝቕበሉን ንዕኡ ዘሰንዩን ነቲ ኩነታት እናፅንዑ ከም ፈቃድ እግዚአብሔር ነቲ ዕዮ ይድግፍዎ ከም ዝነበሩ ሽዑ እቶም ኣሕዋት ንጳውሎስ ክሳዕ ባሕሪ ክኸይድ ቀልጢፎም ሰደድዎ ሲላስን ጢሞቴዎስን ግና ኣብኡ ተረፉ ነቲ ህዝቢ ከፀናንዑ ኣብኡ እቶም ንጳውሎስ ዝወሰዱ ግና ክሳዕ ኣቴና ኣብፅሕዎ እሞ ሲላስን ጢሞቴዎስን ቀልጢፎም ናብኡ ይስዓብዎ ዝብል ትእዛዝ ሒዞም ናባታቶም ተመልሱ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቁፅሪ 11 ሰብ ቤርያ ግና ካብቶም ኣብ ተሰሎንቄ ዝነበሩ ኩሎም ኣዝዮም ደግታት ነበሩ ነቲ ቃልካ ኣብ ፀፅባሕና እናመርመሩ
كم مخانو فليتهم بملؤ فقادهم تقبلوا سلقالات እግዚአብሔር ተመስገነ ይሁን ቃል ህይወት ይስማዓልና አደና አይና ዓለም ሕራይ ሓውና ዓንዲት ጳውሎስ ናብ ኣቴና ከም ዝኣተወን ኣብኡ ክፅብዮም ከሎ ከዓ ኣብታ ቀዳመይቲ ቁፅሪ 16 ኣብታ ከተማ ምስ ኣተወ ዘወር ከም ዝበለን ኣብቲ ቤት መቅደሶም ከም ዝኣተወ ኣብኡ ከዓ ጣዖታት ከም ዝረኣየን እቲ መንፈሱ ከም ተቃፀለ ናብ ማቴዎስ 21 ከምቲ ኢየሱስ ክርስቶስ ናብቲ ቤት መቅደስ ምስ ኣተወሲ እቶም ታሽሙ أدقن تاشم سجبرو كم تقاطلسي بمنفسو خان باولوس كاس بتي تاوتات عفت بيت مقدس بمهلاو كم تقاطله تردي عفت قدر 16 سلازي أبيت صلوات أيهودون مستم أيهودن مستم عمله زفرحو كا أب معلتاوي دما أداغام زراح ومن يزارب كم زنابر أبقال أملاك كابت قد تساديدو انت متأسي كابت مقربن كابتي بيت صلواتن كم زي راحقه مستم زبخاب زراحبو انتاشو معدلات كم يزارب كم زنابرن حيالو كابتم أبتبوتا زنابرو أباتينس زنابرو خا فلاسفاتات كم زنابرو فلاسفاتات بزح نجارات تاشمود قبر زنابرو كم زخانو اتيوم قالياتهم كم زتصرفوا اذا عجوسي انتي كبلو إلهم كستي كم زتصرفوا قاليهم قناس اتي كبلو زداليا اتي كمهارو اتي ايمرومسي كفوت سلازنابرس اقبابلا كبلو زداليس كسمعوا يداليو نبرو أفتا ختما زنبرو لا أفتا تينس كاسي تدقبرو نبرو قاشا نقرات مزررابي تبقى عند تاشمومسي فلسفتاتي أب معلتاوي حدش نقرات أب مروم كمات خلص تاشمو بقويم تزاربو زوعلو زنبرو سلازي نعوم سمعو كنفلت ندلي علونا نابولو دما ناو كم زمزو شعو أب مزرراب كم زهنا باولوس كنا ماخل دو إرسفاغوس دبحال أفت بوتا حجي تسوم دو سدو حجي بوتا تا إرسفاغوس كم زي أدراش كوينو حق تاش موز قبرو لزنبرو بوتا بوتا حجي تايو بوتا فتحي كم زي جاجمنت تقبرلو تعوتا تاش مودم لخلو طبيبان كا تراخيبهم زراربو بوتايو أو كم زو سدو أو دويلوها نقول نجار عمله تملخصي فلت الله جنا أولوس أفتا وان تي أفت زاورلو زنبر وان أنت استبحلو نيرو أب أوتناتهم أفت بيتها رسالاتهم سي نزين فلتو أملاخ نملخ تبل أفت تحتي تعشمو بإيد تسرح عمالختناتهم سي نزين فلتو أملاخ نملخ تبل صحف تريو نيرو نع أتمر كويسو هاسي السهم سي نزيت فلتو أملاخنا بالله تلكم تزاربوا يهم أنا جنسي نسوهم كيف لتكم التعامل هو نسوق ويتان سماين مدرن يومو إذا أو اتهان مقدس أي حدرن أب السهم نتا زيت فلتو أملاخ سي أنا خفلت أكمي نتا عدلتي أستدعي من الله أفتا هجستات سستو على الله تاشمس بقى جيروس نعم كنا قروم تاز كيف لتكم تملخوا أملاخ سي بتسهم سرحكم مقدس دي ولا بجلس أي حدرني نسي هو تنفاسن كل نجارن كل ذهب إيو جالكهم زي أنه إيد أبسب سب أيقل قلون إيو بيد سب استسرح نجار يكون ويس بخال كتو تعش ما يقبرني كابتم تقنيتكم دم حيالو إن إحنا كاب عليه أملاخنا إلهم كم زلوا بقو إنا إن نبر إنه حسن بقو كأنا زلوا نعمون السكاب حدا سب أب رئيسي كل مدرن زخونا كل على سب فترى نسو خاب نفس وكف زي الحقه كنسو من الباش حسس إلهم انت رخبوا أنا عامله انت كداليو نام منابر يوم دم وسن زم أتودو دوب درد حق قلهم تحققات كم زنجرهم بأرس عليه أملاك كاب كل الناس عليه أملاك هنا نداولكم كم تزاربوا هجس بقى تمركزوا تك على أملاك كم بسبب خلهم نساتهم كاس قلياتهم open minded دخون سباس لازنبرو نتي بقرصات ورق يكون ويس ببرور يكون ويس بإيد سب استسرح كم زي ملخ
ኣይግባኣናን እዮም ዝበሉ ኣምላኽ ዘመን ድንቁርና ሕሊፉ ከም ዝገበረሎም ንሳቶም ከዓ ንጳውሎስ ገሊኣቶም ከም ዝተቐበልዎ ካብኣታቶም ከዓ እቲ ኣመሓዳሪ ናይቲ ኤርስፋጎስ ዝበሃል ቦታ ዝነበረን በዓልቲ ቤቱን ከም ዝኣመኑን ንኣምላኽ ከም ዝሰዓብውን ተረድእ ቃል ህይወት የስማዓልና ኣሜን አቡነ እግዚአብሔር መስገን ኣብ ቁፅሪ 10 እንታይ ተጻሒፉሎ እቶም ኣብ ኣቴና ዝነብሩን ሰብ ኣቴናን ተናብኣ ዝነብሩን ግን ንሓድሽ ነገር ንምስማዕ እንደዘይ ኮይኑስ ንኻልእ ነገር ግዜ ኣይነበሮም ብዙሕ ሰብ ተስኢሉ እንታይ ኣሎ ሓድሽ ነገር እንታይ ተባህለ ሎሚ እንታይ ርኢኹም እንታይ ሰሚዕኹም ዝብል ብወረ ሽግር ዝፍታሕ ብወረ መዓት ዝውዳእ ዝመስሎ ብዙሕ ሰብ እዩ ስለዚ ሰባት የና እዚ ነገር ዝፀገም ነይርዎም ከምቲ ሓውና ዓንዲት ዝገለጸልና እታ ጳውሎስ ተጠቕመላ እቲ እቶም ሰባት የና ፍላስፋታት ማለት ናይ ስነ ፍልጠት ሰባት ዝበዝሕዎ ስለ ዝነበረ ምስቲ ንሳቶም ዝኸድዎ ብዛዕባ ዘመን ብዛዕባ ዑደት ከዋኽብቲ ካልእ ነገር ስለ ዘጽንዑ እቲ ንሳቶም ዘጽንዕዎ ነቲ ዝብሎ ዘሎ ክበጽሕዎ ከምዘይ ክእሉ ምስ ነገረ ሓንቲ ነገር ዝብል ኣብቲ መቃድስኩም ንዘይተፈልጠ ኣምላኽ ዝብል ረኺበ ስለዚ ነቲ ስኻትኩም ከይፈለጥኩም ተምልኽዎ ንዑ ከፍልጠኩም እምበር ካልእ ኣምላኽ ኣይኮንኩን ዝሰብኽ ኢሉ ነዚኣ ከም ዝተጠቕመላ ዓባይ ጥበብ እያ መወዳእታ ዝሰበኾ ንስሓ እዩ ማለት እዩ ማለት ሕጂ ኣብ ኩሉ ቦታ ንብዘሎ ሰብ ክንስሑ ይንገራሉ እዚኣታ ሰብኣት የናስ እምነት ተቐቢሎም ተነሲሖን ክንጥመቑ እያታ መልእኽቲ ማለት ስለዚ እዚ ንዘይተፈልጠ ኣምላኽ ዝብል ጽሑፍ ከመይ ኢሉ ተጻሒፉ ኣብቲ ጣዖታት ዝመልእዎ ቦታ አርዮስፋጎስ እዚ ስም እዚ ግን ንዘይተፈልጠ ኣምላኽ ዝብል ከመይ ኢሉ መጽዩ ንዝብል እቲ ኣቦታት ቤተክርስትያን ገሊጾሞ ከም ዘለዉ ዲዮናስዮስ ዝተባህለ ፈላስፋ እቲ ዓርቢ ስቕለት ዑደት ከዋኽብቲ ከጽንዕ ከሎ ፀሓይ ብርሃን ምስ ሃበ ኩሉ ምንቅስቓስ ናይ ሰማያት ምስ ተለወጦ ልክዕ ከምቲ ዝረኣዮ ነገር መዝጊቡ ዕለቱን ሰዓቱን መዝጊቡ ኣቐሚጥዎ ማለት ስለዚ ድሕሪ 14 ዓመት ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከም ዝንሪኦ ዘለና ኣብ ኣቴና ኸይዱ ክሰብኽ ከሎ እቲ ዝተሰቕለ ዕራቁ ምእንቲ ዓለም ዝተሰቕለ ፀሓይ ጸልሚቱ ድሕሪ 3 ሰዓት ከም ዝኾይኑ ሲኦል ወሪዱ ነፍሳት ኣድሒኑ እንዳበለ ነቲ ታሪክ ክነግሮ ከሎ ፀዊዑ እዚ ትብሎ ዘለኻ መዓስ ኮይኑ እዚ ቅድሚ 14 ዓመት ኣብዚ ሰዓት ኣብዚ ግዜ እዚ ከምዚ ተፈጺሙ ስለዚ ዲዮናስዮስ እቲ ጽሒፍዎ ዝነበረን ጳውሎስ ዝበለን ትክክል ምስኮነ ነዚ ኣሚኑ ተቐቢሉ ክሳብ ፓትርያርክ ማዕርግ ዝበጽሐ እዩ ማለት ስለዚ እሱ እዩ እቲ المكنو مسا واستقلياه وقلياه استسقلوا زبل اتي صحف قميتو املاح نابتوم ناتو مسا توم ناتو غنا سقلوا إلو املاح كبل سلاز تسقمبت غزيتي انتايلو زي تفلت املاح يلو صحيفو سلاز ابت اباتينا صنحه ابت ماخل طاوتات صنحه اتي ديوناسيوس صحفو نزي تفلت املاح زبل او حزم صنيحهم نزي أخا تتقيم الله نتنسب أتينا خا نتون فلسفتات كا فلسفنا ترايز أمنو هلاوي إجزابير زي أمنو زنبارو نعم نسحق كم زمصوم إيو سلازي أتي أقلقلوت باتز تغفتلنا أفدقة باتز قربة نجر زابير بتخفوت أفدقة باتنحنا مزخونا حبرة سب كنزارب كلنا بزي قوانس بزي هلخ باتي إجزابير نعرك أديو نخال زخونا قديات سبق قديات بثيك زابير زخفتو أفدقة مئتاو أفدقة زخفتو كان بسأولتن بسأمنا خنا لليون نخيلنبر بقرباخ ركبايك لنموس لغالاتو زابير استمسجنا يخون حاونا عندي كلاتكم حاونا سامية لدينا أين ألم قال هو يسمع لنا حجي ناي مزمور جزينا أخي لله كلمة حجي زميركم زيت فلتو زميركم زيت فلتا لومي بمزمور اكزابير كمسجنو كقلقلو تبلو ويتبلا مزمور كنقبلكم هنا
هراي جزينا نتقملو أبانا السخم دي تزمروا لنا أناس يوها نعم كم بكم لو معلتي أنا قهون زمر الله هندي الدنيا سلقال سلام زمر بزاهر استمسكنيه ده أنا جايش أبيت أبي مرقيتا لحد زمر كالي سبيلا أنا زمر خالي هراي شي زميرم لفلت أجن عدل كن هبان كزمرو صبغ حسابي أي رأهون يدوم زوج سمبر صبغ نيرو ده هنزمر لنا هراي خميلي خمسكنكا خميلي خمسكنكا كميلي كود سكا لعلك بلكا كميلي خمسكنكا خميلي خمسكنكا كميلي كود سكا لعلك بلكا كميلي خمسكنكا خميلي خمسكنكا كميلي كود سكا لعلك بلكا آمين سلام زمرو زعبير استمسكنا يخون حبتنا فرويني دي غي هو بيمرقيتا الرئيس ايفون اندابلت اندي اسيستي شور كهوني اللي هرقا قزيلي قال هو تسمع امين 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 بيتروس فاميلي يركم حفابيلكم لهم هو قال هو تسمعنا انا كوا كان نباب كان ببايمو معازا قدسان حفتنا هاند حرب بقولنا حاجزاتنا تبقى نيرو قرم تبقى اوكي يتأمامن إيه بسمو أبلبي إيو زلو محتمو إجزابيهر سي أردي إيو نزل علم مساي إيو إجزابيهر سي أردي إيو نزل علم مساي إيو ماذا قدسان إجزابيهر ملأخت اللو نقوه مزمور تتفع الله تبهيلي مملكة بس إحنا حج مدقامها إجزابيهر ملأخت اللو مالت آمين حراي شكرنا أملاك نكون زابير يمسكن حراي آمين شكرنا أملاك بيترس بحق أدلي تالو أزيو خادة سبلن مالتي دك تبعتي خام أقسام أخله دس يزبلن الطعمي إجزابيهر مسكين آمين يتعمامني بسمو عبلبيو زلو محتمو إجزابيهر سيرديو نزل علم مسايو إجزابيهر سيرديو نزل علم مسايو يتعمامني بسمو عبلبيو زلو محتمو إجزابيهر سيرديو نزل علم مسايو إجزابيهر سي مسايو نزل علم ارديو يتعمامني بسمو عبلبيو زلو محتمو إجزابيهر سي ارديو نزل علم مسايو إجزابيهر سي ارديو نزل علم مسايو زابير تمسكن يغن Thank you so much. ملاختي يسمع لنا ماذا قدسان حبتنا خمون بيتروس حاونا يتأمامني بسمو أبلبي زلو محتمو እግዚአብሔር ሲዕርደዩ ንዘላለም ምሳዩ እግዚአብሔር መስገን حراي مزمورنا ካብ ቃል እግዚአብሔር እዩ ኩሉ ግዜ ማህሌትና ውዳሴና ቅዳሴና መርዓና ቀብርና ኩሉ ካብ ቃል እግዚአብሔር መሰረቱ ቃል እግዚአብሔር እዩ ከመይለየ ከመስግነካ ከመይለየ ክውድሰካ
كميلك ودسكا لعل كبلكاي እግዚአብሔር መስገን እቲ ናይ ኣምላኽ ሰብ ነቲ እግዚአብሔር ዝተገብረሉ ካብ ሓሙኽሺ ኣልዒሉ ካብ ሓመድ ኣልዒሉ ሰብ ዝገብር ካብ ሓመድ ኣልዒሉ ምስ መኳንንቲ ዝቐምጥ ኣምላኽ ኩሉ እቲ እግዚአብሔር ዝገበረሉ ክብሪ ምስ ዘከረሲ ከምዚ ኢሉ ስተንቲኑ ማለት እዩ ከመይ ኢለ ከመስግነካ ከመይ ኢለ ከመስግነካ ከመይ ኢለ ከመስግነካ كما إلى خودسك لعل كبلك سلازي نزي أينا مجمريا كابقال እግዚአብሔር تقصخن رخبلا حراي غزينا نتقملو ምንጭ መዝሙርና كابقال እግዚአብሔር ኣብዚ ብላ ርስቲና ዘለና بمرجتا أبيت مزمور داويت 250 حدن فقد حدن كل مزمور داويت 250 حدن 250 حدن كلتن كتم ببلنا لسامي الحاونة راح ناملاخ أم مقدسو أمسجنو أفتفر سلطانو أمسجنو سلت قبرتات حيلو أمسجنو كم بزح بيتو أمسجنو قال هو يسمع لنا أبي مرقيته أبيت أنا هاند فتندر الراي فروين همتنا صبو ما مزمور داويت 220 كلتن داويت سيلو ناب بيت እግዚአብሔር نخيت مسوالونس دس سيلو نيلو نحنا ها إذا قال زي سلازرا خمنا كميرنا إنها نمسكنا كم تداوي تحقصس ناي حقص مقلتي ونقوم إلي حسبه بتعم صبو እግዚአብሔር መስገን بتعم صبو فروينا حبتنا قال هو يسمع لنا الراي بمرغيتا هيوتي خميم سيهم كلهم እግዚአብሔር መስገን ህይወት حبتنا እግዚአብሔር መስገን أنا خازلاتني أب داويت معرف أمين داويت سوسان كلتن فزرش لمن أتم هزبي كل جزء بقو توكلوا لبهم أب قدميو أفسسو معقوبينا أملاقيو سلا تاسينا تاكم زخونة تيتردات منك دحان سلا استنتنو مالتيو قصر خندايا هي وتحبتنا داويت سوسان كلتن قصر شمنت سوسان كلتن قصر شمنت حراي እግዚአብሔር መስገን ጊደና حبتنا 145 قصر حده كمون إسياس 25 حده كلتا تقصتات لإخاتلنا الله ماما إلسابيت كالاي كورنثوس حده 22 نزيان كنم ببنينا مصحف زحازكم مجمريا ماما جدنا سدتلنا 145 تقص حده أمبولي دحريو خاني إسياس 25 حده مئتين أربعة حمشن حدا ديالو هو حدا هراي وأملاخين نقوسين لعل كبلكا سمكاون نزل علم كبارخيه آمين لعل كبلكا كمي لي خودسكا كمي لي خمسكنكا كمي لي لعل زبلكا بتعمل زبق إسياس 25 حدا أنا قنببا أبونا حراي أدينا إن عليه وأግዚአብሔር ንስኻ ኢኻ ኣምላኺ ተኣምራት እቲ ናይ ጥንቲ ምኽሪ እምነትን ሓቅን ጌርካ ኢኻ እሞ ልዕል ከብለካ ንስምካ እውን ክውድሶ እየ እግዚአብሔር መስገን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን حبتنا ኤልሳቤጥ حبتنا ኤልሳቤጥ ካልኣይ ቆሮንቶስ ሓደ
22 ካልኣይ ቆሮንቶስ 1:22 21 22 بحاسة عند الله هراي بحنس أنبابا عندهم بحنسة قلنا خئت بخريستوس غيرو مساخاتكم زصنانع عن زقبعنا اتي زحاتمنان اب لبناون عربون منفس زحبنا أملاخ نسو إيو እግዚአብሔር መስገን ቃለ ሕይወት ይስማዓልና ከምውን እግዚአብሔር መስገን ዘኽታማት ንከውናይ ሓደገናን ካብ ርሑቕን ካብ ቀረባን ኣዴና ልችያ ካብ ኣትላንታ ከዓ መዝሙር ዳዊት 118 ጥቕሲ 1 ሰዲደናልና ኣለዋ መን የንብበልና ኣዴና ልችያ ካብ አትላንታ ምናልባት ዘይትፈልጥዎን ኣዲኡን ሓውናን ወድናን ዲያቆን ናኦድ ማለት እየን ሚትን ክንደይን ኣኮን 118 ጥቕሲ 1 أنا هم بمربنا اوكي እስኪ ድምፅ ተሓዊሽን ኣሎ أنا هوايتي أوصي الله أمبي حرة هوت أوصي خدت خنك أنا على مين go ahead أنا أمبي هسخد إحنا أمبي بندي أنا أوكي زغابير سنايو محرته نزل على مين بريمو أنا سكنوه آمين آمين زغابير سنايو محرته نزل على مين بريمو أمسكنوه سلغالاتو زغابير استمسكنا يخون أبتناي كلايتي مزمورنا يتأمامني بسمو قبل بيو زلو محتومو እግዚአብሔር ሲዕርደዩ ንዘላለም ዓለም ምሳዩ ይተኣማመን ብስሙ ኣብ ልበዩ ዘሎ ማሕተሙ እግዚአብሔር መስገን ክሳብ ትዳለው ሓንቲ ጥቕሲ ክብል የነታ ኣብ ልበዩ ዘሎ ማሕተሙ ትብል ካብ ትንቢት ሕዝቅኤል ምዕራፍ 9 ቁፅር 4 እግዚአብሔር ከዓ በማእከል ከተማ በማእከል ኢየሩሳሌም ሕለፍሞ ነቶም ዝጉሂዩን ነቶም ብዛዕባቲ ኣብ ማእከላ ዝግበር ዘሎ ጽያፍ ዝጉሂዩን ዝትኩዙንሲ ኣብ ግንባሮም ማሕተም ግበረሎም በለኒ እቲ ታሪክ ኣስፋሕ ኣቢልና እንተሪኢናዮ እቲ ቤት መቅደስ ኣዝዩ ዝተጸየፈሉ ዝተባላሸወሉ ግዜ ከም ዝነበረ ብዙሓት ከዓ ዓቕሚ ዘይብሎም ግን እዚ ስንበር ቤት ኣምላኽ እዩ እዚ ስንበር ቤት ቅድስና እዩ ኣብዚ ስንበር ከምዚ ክግበር ኣይምተገበኦን ኣብዚ ስንበር ከምዚ ክህሉ ኣይምተገበኦን እናበለ ለይትን መዓልትን ዝሓዝኑን ዝትክዙን ብዛዕባ እቲ ኣብ ማእኸላ ዝግበር ብዛዕባ እቲ ኣብ ማእኸል ቤተ መቅደስ ዝግበር ጽያፍን ርክሰትን ብዛዕባኡ ዝሓዝንን ዝትኩዝንሲ ኣብ ግንባሮም ማሕተም ግበረሎም በለኒ ክብሎ ከሎ ሰማዕኹ እቲ መልኣኽ ነቶም ብዛዕባ እቲ ጽያፍ ዝሓዝንን ዝትክዙን ማሕተም ምስ ገበረሎም ነቶም ካልኦት ኣስያፍ ዝሓዙ ኪዱ እሞ በቲ ውሽጢ ቤተ መቅደስ ጀምሩ በቶም ኣብ ቤተ መቅደስ ዘለው ጀምሩ ካብ ዓበይቲ ካብ ንኣሽቱ ካብ ህፃናት ንሓደ እኳ ኣይትንሓፉ ነቶም ኣብ ግንባሮም ማሕተም ዘለዎም ግን ከይትትንክፍዎም ናይ እግዚአብሔር እዮም ዝብል ማሕተም ዝተገብረሎም ስለዚ ኣብ ልበይ እዩ ዘሎ ማሕተሙ ኣትብል ነዚኣ ሒዘ አላት ኣቦና ምስኣት ኸይዳላትናኒ ህይወቴ ሃራይ ጽቡቕ ዳዊት 119 ካብ 11 ስጋዕ 12 ሶሪ 119 ቁዝሪ 11 12 ሃራይ ኣንብብልና ህይወት ሃብትና ንዓኻ ምእንቲ ኸይብድልሲ ንቓልካ ኣብ ልበይ ዓቆርክዎ ኦ እግዚኣብሔር ንስኻ ብሩኽ ኢኻ ስርዓታትካ ምሓረኒ ኣሜን ንዓኻ ምእንቲ ኸይብድልሲ ንቓላትካ ኣብ ልበይ ዓቆርክዎ ኣብ ልበይ እዩ ዘሎ ማሕተሙ ኣትብል እዚ ማሕተም እዚ ሕጂ እንታይ እዩ ቃል እግዚኣብሔር እዩ እንታይ ዝገብር ንኣምላኽ ከይንብድል ሓጢኣት ንኸይንሰርሕ ኣብ ቅድስና ንጽህና ንኽነብር ዘኽእል ማሕተም እዩ ማለት
ስለዚህ ንዓኻ ምእንቲ ከይብድልሲ ንቃልካ ኣብ ልበይ ዓቆርክዎ ቃለ ህይወት የስማዓልና ሕራይ ካልእ እግዚአብሔር ሲ ዕርደዩ ንዘለዓለም ዓለም ምሳይ እዩ እግዚአብሔር ሲ ዕርደዩ ንዘለዓለም ዓለም ምሳይ እዩ ሕራይ እግዚአብሔር ሲ ዕርደዩ ንዘለዓለም ዓለም ምሳይ እዩ ሕራይ ብጥቕልል ዝበለ ንብዙሕ ክትምልሰልና ስለትኽእል ንብምልእታ ነታ መዝሙር ክትምልሰልና ስለትኽእል መዝሙር ዳዊት 118 ካብ 1 ክሳብ 3 ዘሎ ዝኾን ዘውፃኹሞ ከተንብብልና عشر شمونته ولا شمونته 10 شمونته 18 ካብ 1 ክሳብ 3 كم ببارة أنا زوج أنت زي هاللي الرأي يارو تعمكدي عللته بنا حديثه عللته الرأي عللته 10 شمونته مور مساعدة يكون سمعتني كاب 10 شمونته صبغ على 110 شمونته انتي له تقاقي مالت 10 شمونته فقد حدا او እግዚአብሔር حيلي افكرك እግዚአብሔር عقبين اردين مدحانين ايو أملاخ زعقبني عقباي إيو والتاين حيل مدحانين عردين إيو ناب إغزابير تمهللكو كاب صلاتي دحانكو إغزابير يمسكن آمين إغزابير مسكن يتأمامن يبسمو أبلبي يزولو محتمو إغزابير سي عرديو نزل على معلم مسايو سلقالاتو إغزابير استمسكن يخون حجينا بزناي قباعي مدبينا هنسجر إذناي قباء مدب من البات حدثتي زعاتهم وزعاتهن تليخن ناي قباء مدب نبلون تايو كابز معراف زلو معنتي كاب قبر هواريات معراف 10 وشوعته كاب قبر هواريات كابز معراف زي بفلاي كابتي مزامورنا خابز خن سمعت سنحنا تقستات كابت مزمورناون لو معنتي أبز قباء زن تاي تماهيره انتاي ربيحه زي فلتكو انتاي فليته زخبدن زنبر انتاي اقليله بحفشا ابزي كابزا معراف زياس كم زيات تردي كم زيات ربيحه كم زيات تتقيمه نبلو حسابنا كنقربمو اتي او دمهرت نغباي يركب الله مالت أبونا مرقيتا ما أذان إشتيك للتردأتني إشتيك هذا لما أتت كلنا تمهرنا يا الرأي سبق الرأي هو كابزي لو مش السنتاي تمهيري أتي بحق وانجيل كسبخ كله توم قالي كينانات كا نت وانجيل بحق استسبك كم كال جيروم فردقوا نتخال السب أتي بملؤ زتسبك زي كونه زقربوس إذا إشتي شرم زبالت نداوسودو مو نتخال سبت عبوزش زقاقيو بتخكل كم زي كونه حجي يبتحنا له مالتي كابزي تردي ايو كابزي لو مش استمهرنا يسي حدا سب إلو ويلكا زي كونه قال يسكم ودهم عنتوي قل السخاخ بأكال كتواسا كتريو حقنا كاب إلو ويلكا تهدم وي إلو مو إلكا أبتي ناي قربت إغزابيهر قربها خلو درحو خاسبات أكندي نعوم موكال بعلخا خيدكا كتريون كتعمون كم زلكا تردي مالتيو تانا عندي تحوي زبلخا انتاي كا تردي خابزيها حدا نجر كنقبر كلناسي أبت جزيئو خنتقامولو خمزلنا أب زي جزيئو أدمعي خمزي كوني أب جزيئو جن أدمعي سب بزردو بساعتو تدا أخوينو بتخكل حنقولك يهرمكا مالتيو مستي زلو كونتات كتكيد أب جزئين دي جزئين زبال تمرتتات كلهم تمهرون أخهم حجي أبتا ساعتي أس كم أتتقيم الله أمو
ንዓቶም ከዓ ልቦም ክኽፈተሎም ክኢሉ እሞ ኣድቫንቴጅ ክንረክብ ከለና ከምዚ ዓይነት ነገር ንሕና እውን ነቲ ቃል ኣምላኽ ብኸመይ መልክዕ ንሓደ ሓውና ሓፍትና ዝኾነ ዓይነት ዜጋ ይኹን ንኸነረድኦ ድልዋት ክንከውን ከም ዝግባአና እቲ ናይ ትምህርቲ ክርስቶስ ከዓ ኩሉ ግዜ እቲ ሰይጣን እውን ማዕረ ስለ ዝወዳደር ኣብቲ ዘይኮነ ስሕተት ዝወስድ ዋላ ንባዕሎም ከማን ዋላ ሕጂና ካባና ዋላ ኦርቶዶክስ ኮይኖም ከለው ገለገለታት ግን ካብኡ ኔርና ኢና ሞ ሕጂ ግን እዚኣ ትምህር ኦርቶዶክስ እንዳበሉ ሰብ ዘጋግዩ ካብቲ ናታቶም ቁራፅ ዘይኮነ ሰሚዑ ሰብ ክኸይድ ዘለዎ እንታይ ደኣ ብትክክል ኣብታ ሰዓት ትመሃር ነበረት ትምህርቲ እንታያ ኢልካ ክትምርምር ከም ዘለካ ቃል ኣምላኽሲ ጎደሎ የብሉን ኩሉ ግዜ ግን ነቲ ጎደሎ ገይሩ ዘቕርብ ሰብ ግን ክትኣምኑ ከም ዘይብልካ ወላ ስድራ ቤታ ወላ ወለድና ምብልዩ ካብ ሓደ ሰሚዕካ ክትፈርድ ከም ዘይብልካ እንታይ ደኣ ባዕልኻ ክትብል ኣለካ ሕጂ ኣብ ሂወትና ዘሎ እዩ ሕጂ ንኣብነት ወላ እንዳ መድሃኒ ዓለምሲ ተመስገን ኣምላኽ ብደገ ብዙሕ ይውረ ብዙሕ የብል ነይሩ ሕጂ ግን ባዕሉ እቲ ሰብ እንዳጣዓሙ ግዜ ከዓ ጥዑም እዩ ኣምላኽ ግዜ ክበካ ከዓ ብጣዕሚ ሰናይ እንዲ ከምዚ ዘይመስለና ነበረ ብከምዚ እንዲና ንርድኦ ነርና ብከምዚ እንዲና ድብል ኣሕዋት ትሰሚዕ ኢኻ ሕጂ ወላ ካብኣተን ጥራይ ደይኮነሲ ወላ ካብቶም ዓበይቲ ኣቦታት ዝበሃሉ ኣብ ካልእ እውን መግለፂ ከመይ ዓይነት ገይሮም ይገልፅዎ ንሓደ ቤተክርስትያን ዘይኮነ ሽም ክህብዎ ከለው ግን እቲ ሰብ ግን ክነቅሕ ከም ዘለዎ ኣነ ሕጂ ንኣብነት ዳ መድሃኒዓለም ዝሳለም ኮይነት ሓንቲ ካልእ እንድሕር ኮይነት ትሳለም ኮይና ድሓር ሽም ከይጠቐስኩ ግን ብከመይ ዓይነት ከረድኣ ክኽእል ከም ዘለኒ እሳውን መፂኣ ንኽትሪኦ መፂኣ ንኽትጥዕሞ ከዓ ከምቲ ልቢ ልድያ ዝኸፈተላሲ ፅንክንብል ንሓደ ነገር ብኢሎሞ ኢልካ ጥራይ ዘይኮነ ከተኽፍኦ ወይ ከተብሎ ባዕልኻ ክትርኢ እሞ ክትመሚ ምምማይ ዝበሃል ኣሎ ከነመምኽን ክእል ከዓ እግዚኣብሔር ንኩላህና ልብና ከፊትልና ሞ ተመስገን ኣምላኽ በቲ ግዚኡ ኩሉ ግዜ ይገብረሎ እግዚኣብሔር ይመስገን እዚአን ተረዲኤ ካብዚኣ ሎም መዓልቲ ድምሃርኩምና ክብርን ምስጋናን ንመድሃኒ ዓለም ይኹን መሊሱ ከዓ ንዓኹም ኣቦና እግዚአብሔር ንምርስ ምግላም ብዝሓልኩም ይቐኒል ይወዲ ኣለኹ አሜን ቃል ህይወት የስማዓልና ወይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ኒቆዲሞስ ክዛረብ ከሎስ እንታይ ኢልዎ ንፈልጦ ንዛረብ ዝረኣናዮ ከዓ ንምስክር እንታይ ኢሉ ንፈልጦ ንዛረብ ኣብ 3 ዮሐንስ ምዕራፍ 3 ቁፅሪ 11 بحق بلك الله نفلطو نزارب زرعنا نمسكر سلازي تقلل زبالة معزا قدوسان حبتنا بزي تراغاغزة نسبات كي نقاقي كنتنكا كمزلنا اتنا محلالفو ملأختي نسبات ولا نحنا تتملسنا نحن حساب نسبات حقاقينا يوم نحنا مستملسنا اتهم زقاقانا يوم نسبات حقاقان دحر زنبرو خوينوم بتعمي وشتغاز غدا كامالت ناتو بسنكاي ينابز جيغاز بصيح بسنكاي ابز ودقت زبصيها انا تنسيها تملش انا ግን ምክንያት ውድቀት ኮይነያ ወይ ኮይነዮ ስለዚህ ንሰባት ከይነጋጊ ከመውን ሰባት አዳናጊሮም አብዙሕ ታሪክ መጽሐፍ ቅዱስና እንተራና ኢያሱ ዓብናይ አምላኽ ሰብዩ እቶም ሰብ ገባኦን ግን እንታይም ገይሮሞ زعارج خداونتي زتباتاتخ عسائن زحسخ زتبالاشوا انجرا حيزوم مسيوم نحنا كابر حق زمصانا اينا زنجرا زتريو زلخا كنبغس كلنا خاب عدنا حدش نيرو እዚ ሰአናውን በዝመገዲ ተባታቲው خبر ሃገሪና ዝመጻና ምስበልዎ ከይ ማዛዘነ ቶም ሰብ ግናና አምላኽ ይሓተቱን ይብል ስቂሉ ተቀቢልዎ ማለት አንጻር እግዚአብሔር ዘቀመጠሉ መልእኽት ካ ነይሩ بلو تانا ذهبكم ملخت قديفكم ديكم كم مدسكم زوم حزبታት ዚኣቶም نزل ዓለም ኩርኳሕ ይኹንኩም ስለዚህ ኮሚሎም መስመጹ زوم ሰባት ከምዚሎም መጽዮም አለው ግን አምላኸይ እንታይ ፍቃድካ ኢሉን እግዚአብሔር ከሓቶ ንዑውን ካብ ርሑቕ ከም ዝመጻኹም እንታይ በጀካ ተነሱ ዘቅርብዎ ዘለው ካል ክበጽሖ ዝነበሮ ኢማለት ትምህርትና የተጻሒፉ ስለዚህ ሰባት ቢያላቤለው ሰባት ከይነጋጊ ከምውን
سباتون قداي كي يقبرونا منالبات حدا أبناي أبونا قدس أبنا أنطونيوس ززارب زنبرة حدا سب منالبات سمعكم تخونو أبونا مصحف مسحابوسي نتا مصحف كيدو أغميتوا مالت مخنياتا أبو أمورو انتاي زبل تغميتو زيوم زاخلو باتراركسي جئز تراينكم بو جئز تراين كحزوز خولنبر تقرنيا سيهلوا ميلوس أي جمتن مالت سلازي دحري زتوسنا معلتات زودا يامبيب كايا دوتا مصحف كما يرخيب كايا يلو مسحتت وس أبونا جئز كويناس مرد أبيات النيل إلوه مالت وايز ودا ياغنص الكيان نمبر انس تግርኛ መጽሐፍ ትግርኛ ይሄ በቃ ባዕሉ ብዝመስከሮ ማለት ከምዚ ገይሮም ሂቦም ኒ ሕጂ ታዝቀለለት ግን ነታ መጽሐፍ አንቢብካ መርአያ ታዝቀለለት ነይራ ማለት ስለዚ ንኻልኦት ሰባት ከይነጋጊት ብዘይ ተረጋገጸ ሐቅ ብዘይ ኮነ ሐቅ መሲልና ሰሚዕና ሪኢና ኢልና ንኻልኦት ከይነጋጊ ካልኦት ሰባቱን ግዳይ ከይገብሩና ምክንያቱ ዝሩጓት ሰባት ካብ ከተማ ምጽየመ ነታ ከተማን ነቶም ሰብ ስልጣን ከይተረፈ አናዕ ዘናዕ ይብዎም ትብል ማለት እዩ እታ ኻላይቲ ግዜ ወሳኒ ስለ ዝኾነ ንኹሉ ግዜ ኣለዎ ከም ዝብል ነቲ ግዜ ብግቡእ ክንጥቀመሉ ነቲ ግዜ ፍለጥዎ ዝብል ብሰፊሕ ተጻሒፍልና ኣለሞ ናብ ካልእ ዕድል ክንህብ ምእንቲ ሓብትና ማዕዛ ቅዱሳን ቃለ ህይወት የስማዓልና هراي ካልኦት ካብዚ ምዕራፍ እንታይ ተማሂርና ካብዚ ታሪኽ እንታይ ተማሂርና እስኪ ካብቶም ዝተኸታተልና ሰብ ቤርያስ ከመይ ገይሩ ይገሊፅዎም ዘሎ ኣብዚ ምዕራፍ እዚ ፈቃደኛታት ዝኾንኩም ክሳብ ካብ ጉባኤ ሕቶ ዝመፀና ሰብ ቤርያስ ከመይ ገርና መገለፅናዮም በመርጌታ ራይስ ሳሙኤል ሃውን ያ እዞም ሰብ ቤርያሲ ኣዝዮም ደግታት ሰባት ከም ዝነበሩ ሕያወት ሰባት ከም ዝነበሩ ነቲ መጽሓፍ ከዓ ኣብ ጽባሕ ከዓ ይምርምርዎ ነይሮም እጂ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ዝኣክል ይዝምህሮም ዘሎ እስክም ጽወት መጽሓፍ እስከ ሓቅዲ እንዳበልዮም ሓቅዲ እስኪ ኢሎም ስነት መጽሓፍ ነቲ ቃልሲ ይግንጽልዎ ማለት ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ዝኣክል ኣቦ ኣብ ቅድሚኦም ተጠው ኢሉ ሕጂ መጽሐፍቲ ምምርማር ከም ቃል ኣምላኽ ሓቅዲ ምስቲ ዝነበረ ኣታብቲ ግዜት ዝነበረስ ናይ ብሉይ ኪዳን መጽሐፍ ይነይሩ ማለት እጂ ነዚ ነገር እዚ እንዳገንጸሉ ከም ቃል ኣምላኽ هو حقيو እናበሉ ከዓ ዳሕራይ እውን ኣብቲ ንኽኸይድ ምክንያቱ ምንዓብ ስለ ዝተፈጥረ ናብ ካልእ ቦታ ንኽኸይድ እውን ኣዝዮም ዓብ ተራ ተፃዊቶም ማለት እቲ መንገዲ ኣጣጢሖም እጂ ሕያወት ከም ዝነበሩ ንሕና እውን ሕያወት ክንከውን ነቲ ቃል ኣምላኽ ከዓ እንዳመርመርና ነቲ ቃል ኣምላኽ ክብል ከለኹት ዋላ ድኾነ ትምህርቲ እውን ሰሚዕና ከም ቃል ኣምላኽ ሓቂ ድኢልና ኩሶ ኢልዎ ወይ ኩሶ ኢላቶ ደይኮነ ቃል ኣምላኽ እውን እንታይ ኢሉ ኢልና ምናልባሽ ድኾነ ጋሻ ትምህርቲ ከይንኸይድ ወይ ቃል ኣምላኽ እንታይ ኢሉ ቤተክርስትያን እንታይ ኢላ ጽሑፋት ከንታይ ይብል ኢልና ክንከይድ ከም ዘለና ተረድየ ቃል ህይወት የስማዓልና ሳሙኤል ሓውና ምዝናይ ሰብርያ ማዕረ ማዕሪኡ ኣብ 16 ዝሓለፍናዮ ቁፅሪ 17 ሲ እንታይ ዝበሃል ነይሩ እዞም ሰባት እዚኣቶም ባሮት ልዑል ኣምላኽ እዮም መገዲ ምድሓን ከዓ ይምህርኹም ኣለው እዛ ቃል ብዝኾነ ሰብ እንከን ከውፃላ ዝኽእል ቃል ኣይኮነትን እዞም ሰባት እዚኣቶም ባሮት ልዑል ኣምላኽ እዮም ብዛዕባ ሃዋርያት እዩ ብርግጽ ከዓ ሃዋርያት ባሮት ልዑል ኣምላኽ እዮም ቃል ምድሓን ከዓ ይምህርኹም ኣለው ኣብ 16-17 ማለት እዩ ዝሓለፈ ዓርብ ቃል ምድሓን ከዓ ምህርኹም ኣለው ስለዚ ስምዕዎም ሃዋርያ ጳውሎስ ግን ብጣዕሚ ጓሃየ እዩ ዝብል ማለት ነቲ ቃል ምምርማርሲ ባሮት ኣምላኽ ስለ ዝበለቶም ባሮት ልዑል ኣምላኽ ስለ ዝበለቶም መገዲ ምድሓን ይምህሩ ከም ዘለው ስለ ዝመስከረትሎምሲ እንታይ ኮይኑ እዩ ዳውግሂ ስለዚ እቲ ቃል ብመን ዝረብ ኣሎ ስለምንታይ ይዝረብ ኣሎ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣሎ መጽሓፍ ቅዱስ ከዓ ከምኡ ተጠቂሱ ጥራይ ዘይኮነት መጽሓፍ ቅዱስ እንታይ እዩ ዝምህረና
بمن الزاربال من يزارب زلو نمنتاي علامه معناتو كابتوم اب تسولنقي زنبرو انتايلو دغታት ነበሩ ነዚ ነገር ዝ ከምኡ እንተ ኮይኑ ኢሎም ኣብ ፀጽባሕ ነቲ ጽሑፋት እናመርመሩ ነቲ ቃል ብኩሉ ፍቃዶም ተቀበልዎ ስለዚ ኣብነትና እዮም ከም ሰብርያ ብደግነት ክንነብር ከም ሰብርያ መርሚርና ነቲ ዝቅበል ክንቀበሎ ነቲ ዘይኮንካ ኣይፋል ክንብሎ ካብ ዝናይ ሎሚ ዓንቲ ካብ ሰብርያ ብዙሕ ነገር ንምሃር ሓውና ሳሙኤል ቃል ህይወት የስማዓልና أبونا هيوتي أنا وينا بقالاتني هراي قصر عصر ثلاثة أبتلم قص زنبورو يهود كاباولوس أبريا دماك الأملاخ كم زنجارة مسمعو نتهزبي خزرقون كان نابعون نابو متسو حجيزي أخت كستنتنا خلوصي كم زبالو سامي الحونا وسخون قليتكما بتعم دق سبات كم زنبورو بتعمي بروخات كم زنبور إذا قلت سنة زلوا جن اتهزب جن كل جزء عبدي أنت تمهرنا اتنات كهزب خمس بدلك نعنا وين عبزاز لنا وانكا بهزبنا نبدل لنا مش لك خمسي أخذت حزات جميرة نساتهم جن بتعجستن بتي دقنة كمل شوية رئنا اللبزي موت وين كم تنقيتنا عيس كريستوس وين بهزبو كم تقتلن كم تواردن نوعهم كعهدتهم حزبناتهم كم زواردون برخاني يستنتنمو نعنا زي أخاست مهرنات كنا أبانا خاوريدا خمزلا history repeat itself بهال مثلني لك أخهم وخينا لنا بحزبنا إنا نوارد زلنا نهرن زلنا مو تمهرنا بتعجز تجينا خنملشنا تنقر زمت عنا مالتيو قال هو يسمع لنا هو حبتنا أماتيوس عسرته 36 እንታይ ዝብል ንሰብ እቶም ቤተሰቡ ጸላእቱ ክኾኑ ጽሑፍ ማለት ጽሑፍ ንዑ ይኻኒ ነቲ ቃል እንታይ ዝብል ከመይ ገርና ኢና ንርድኦ ከመይ ኢልኹም ይገብር ከመይ ገሩ ፈታዊ ይኮሎ ከመይ ገሩ ሓወይ ይኮሎ ከመይ ገሩ ጳጳስ ኮሎኹም ይገብር ከመይ ገሩ ቀሽ ኮሎ መምህር ኮሎ ከመይ ኢልኹም ይገብር ክንድኹም ዝንዳፈለጠት ሲላኹም ከም ትገብር እቲ ቃል እንታይ ዝብል እዩ نسب اتوم بيتسبو صلاتو خونيوم اتخاباي نديو نبو نديو زفكر نعاي بكعنيو كاباي سنود وي نقالو زفكر دما نعاي بكعنيو مسكلو العلو دد حري زي سعد نعاي بكعنيو اتني هوتو زرخبا خطفايو اتني هوت من انتاي زد فاخا كرخبا ايو سلغالات كاب 30 شريشن كاب 30 شعات تنام بي بسلازي نسب بيتسبو صلاتو كخونيوم زبالو قال أملاخ ويتانان مدحينان يسوع كريستوس ون أرماويان وي كحدتي وي هلاوي أملاخ زي أمنو وي كال إمنت زلوا ما يكونون سقيلمو كم تقول جزية وصبيه تماكروا لك أنا كهنات تابع كريستيان حق أنيا تاريخ سلة الصحف نقويتا خسقلو نقوه لك أنا كهنات تماكروا فريساويان لواويان عبد بيت مقدس زقابو أمز شوموم يوم سقيلمو نسي خا ممهرو زبلس تمهراي كاب غويتو زبلس غويت جيليا يلن نعاي تخبيرهم كخبرهم يوم نعين تساقي قومنها كساقوهم يوم جن أنا كل جزية مساقمي أب حق دوبلو حق خا حارا كتوسعكم يا إلك عليه هو تسمع لنا هو تحبتنا هو تسمع لنا بونا thank you هراي كالوت كاب جبر هاريات معرف 10 توشوعته كاب زوم سلسته أرستات انتاي تماهرنا انتاي فليدنا إذا اللور استنا ምናልባት ክሳብ ትዳለው ኣብ ቁጽሪ 10 ብጣዕማ ገዳሲት ነጥብላ ማለት ንዓና እንመሃሮ እንታይ ኣትብል ይቕሬታ እቶም ኣብ ኣቴና ዝነበሩን 21 سبعة ينان أواز نبرو قانوتن بزين حدش نجار مزرابن اسمع عند زي كوينو
نخال اسق زي ينبرون إذا حجي ماس ميديا ناتبهال زقل زلو عالم بناسا غيراتو أأمرونان جزينان علامانان زبلع بزيادة أأمرونا زبلاش زلو كنستوعللو إتي أماس ميديا نحلفو جزي أبصلوت نداء تحليفنايو ناي بحق إن هوتنا خون نجزانا خون نبتخرسيانا نهاجرنا برخات زمسيو أبعتينا إذا كل سنة فلتات ندهالوه توم سبعتينا جن زون كلهم فلاسفات ولا بسنة فلتات بتعدي اللوز بحالو كم ملو علم مسيو فلسفنا ناتا مهارو خلو سنة طبب ناتا مهارو خلو نساتهم جن انتايلو كلهم سبعتينا أبعزنا ورقانوتن بزين حدش نجار مزرابن مسمعن ده زي كوينو يلعب يلو مالك انتاي تبهل انتاي تجبر اما نهزي كاك انتن قالوا بالطعم جزينا سلازات فأمرونا سلازات بلاشو بحق انت استبهل لكم لقاءات سب ابتقوم نجار زلوا قوم نجار نابنت دحرينا سمويا سب مويات عنا بزعبات عنا زملكت بمويا مجلس كهبو خلو ازي وحد سبي زكاتات المالك قوم نجار زي بلو كتسمعوا زدنسو نتهزبنا بعقرقر نافقتن زأتو قالات كمص خلو ግን ህዝብ ዘይብሉ ሰብ ይካታተሉ ማለት ስለዚህ እንታይ እዩ ሰብኣትያናን ኣብ ኣዝነብሩ ጓኖትን በዘይና ሓድሽ ነገር ምዝራብን ምስማዓን እንደዘይ ኮይኑ ንኻልእሲ ግዜ ኣይነበሮምን እሞ እዚ ማስ ሚዲያ ዝበሃል ዘሎ ከዓ ክንትንቀቐሉ ተኣቤላ ቤለው ዝሓልፍ ግዜ ኣብ ጸሎትን ካልእ መጽናዕታዊ ጽሑፋን ቁም ነገርን ከነውዕሎ ንኽእል ኢና ካብዞም ሰብኣትያና ከዓ እዚ ክንመሃር ንኽእል ኢና ማለት هراي كالوت هراي مو زغوانا حتو ويرئيتو توساق حسابات تلينا قبلكم دا زي بلناغن أبونا أبي ملأك سلام كالم عدان هيبوم بصولت كعاسولنا ناب أبدا محرات بخبري أعدم هراي أبونا قال هوت يسمع لنا زمن أقلقلتكم يبارك كلكم حواتن حتن دما بمزمور زمركم زمركن مزمور ملاختي يسمع لنا كموينة مزمور خن نتا كنمهارا زمسنا معرف 17 أنبيبكم كم تدردعكم لقلتكم بدحري ون إذا تماهيرة إذا تردي إني لكم حسب النهابكم أبزقوا بقى زمسكم كلكم እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርኽ ንዓና ድማ ከምቲ ዝተማሃርናዮ ክንነብር እቶም ሰሚዖም ዝተማሃሩ ንሕና ድማ ከማኣቶም ክንመሓረሉ እግዚአብሔር ንኹልና ይሕግዘና ኣብታ መወዳእታ ሓሳብ ክትህብ ከላ ሓፍትና መዓዛ ጽኒለ ሰምዓ የስተንትና ነረሲ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቀዳማይ ተሰሎንቄ መልእኽቱ ምዕራፍ 5 ቁጽሪ 21-22 ንኹሉ ተዓዘብዎ ነቲ ሰናይ ሓዝዎ ካብ ክፉእ ዘበለ ኩሉ ከዓ ረሓቁ ዝብል ኣሎ ብማዕዶ ብእምኒ ወንጭፍ ሰሚዐ ወይ ተነጊርኒ ወይ ከምዚኦም ኢሎሞ ኢልካ እዝኒ ኸለካ ወይ ድማ እግሪ ኸለካ ዓይኒ ኸለካ ዝርኢ ኣብኡ ከይድካ ደይሰማዕኻ ዘይረኣኻ ብበላው በለው ምእንቲ
أفردي أبحمق نجر كي تودق إيو هواريا باولوس نخلو تعذبوه مخنياتو حماقن صبقن سناين كين كتفلي برهانن سلماتن كتفلي تغقل نخل مسرعها نخلو مستعذبكا إمو نخلو تعذبوه نتسنى حزبوه كاب كفو زبالكا رحقو نخلو تعذبنا نخلو رئينا نخلو أنبيبنا نتسنى كنحزو كاب كفو زبالة دما كنرحق እግዚአብሔር ንኹልና ይሐግዘና ኣብታ መወዳእታ ሕጂ ዝጠቐስዋ ኣቦና ሕጂ ያነረሞ ኣነ እውን ንዓኣ ንእሽተይ ከብል ኣብታ ቁፅሪ 21 ኩሎም ሰብኣትየናን ኣብኣ ዝነብሩ ጓነትን ብዘይ ንሓድሽ ነገር ምዝራብን ምስማዕን እንተዘይኮይኑ نخالق سجزية أي نبرمن نايب حقي لومي أب علم ناسي أبتي هو زغنة مرتي أبتقنع زغنة مرتي أبت بن السحا مريحو ناب قدس سجون ناب كبر دومن زبك تمهرتي كتسمع كلخا كتكاتاتل كلخا بأمايت كترق خلخا أبتم حدش نجر بلا بلو زمهرو ويدما ززاربو كترقي كلخا جن بأشحات فلورس ويدما تخاتاتل تيخا تريقي زغرمني حدا غزيس سغاب زقربا غزي بب غزيو زارب نيرو حنت معلتي اكو انا حلف كبل ريايو افريم دي غلشمو يقرتا شمو تدي تغاغي ادامن هوان سدق دقا اكو غزا اميلو عد خيترف فليو ابا اكو غزا يزارب نيرو نز سبزي اشحت كاتاتلو نيرو ازنتاي ندحريلنا حجي كنت بزيكا نحدش نجر نمسمعسي نخالق جزية أين برمن زبل صحف سؤالي كنا نزغال زي تصحيفو أبت أوانا منيرو أب أوانا حجونا له أبتم بدحرينا زمسو أب أوانا مون كهلو إيو كمتي طبابنيا سولومون أمس حب مكب بنتايلو أب تحت صحايز الله خلصي حدش نجار يلن اتزنا برأي ملشو زداقاقم إلو ما نحنا دما كنت انكاق قال أملاخ نبعلو كل جزء حدش مبر أرجيت هيكونن كل جزء هياو كل جزء دما حدش إيو جن حدش سبات ززاربو حدش نجر كمسو كلو جنا زتقمنا قديفنا حدش نجر زربالو حدش نجر دما يسمع الله تباهيلو أب زمننا نخالق نتقنع نتهوت نتزتأكم جزية زسعنا له زمن ايو زلمو اذا معرف زيئة تسفى قبر كمتي قوانتن بزين حدش نقر مزرابن مسمع انت زي كوينس نخالق جزية اي نبرو من زبل نحناون كسع حجي من البات نزتأكم جزية زينرنا جزينا نخالق انت دعنيرو جون أملاخنا آبي اللخ منبر
أبينركم زبل أملاخ تمالي زينبر كامساي لومي اللخان إلو زي أبيهر زسقوق أملاخ أيكونن أما نخلو تعذبنا نتسناي كنحزو نتغفو إذا بلد ما كنرحقو حدش سباخي حدش نجار اللو إلنا دما ددحر حدش نجار أي نخيد سنبت أبيت كريستيان أرفيدنا مشت فواس وينبي مسئلو تباهيلو أبز خبابينا نابو نخيد بزحاتنا زلنا انتاي دلينا حدش نجار دلينا مبرتزنا تزرفنا يوين كنا بحق بلبنا وترفيدنا انتاي بيت فوسي بيت عنايو بيت محراتي بيت هوت زل على ماونتي كن حدش نجار بزين خالق بزين حدش نجار سن خالق جزيه اي نبرو من اما نحنا دما احوات حات كنت انقاق حدش سباخي حدش نبي حدش ممهر مسئلو كاب إيرابادو كاب عددو كاب زدو الناتباله بزو حساب اللو زعوانه حدش نجر دليو نتزلو زي حزسي نتسمع زي تتقملو نتسمع زي نبرلسي كالا حدش نجر مو كاب كمزي كولل يدحننا بيتا كريستياننا نخلو زخون اللوا نلقى باطرح كنتي بسبريا كنقرنا تصنحه مستنقرم نتقال دما مرمروه مش مرمروه مستردهم قنا بفقادهم دما آمنوا قبلنا ما كمتي سئلكا إلو ما إلكا ويدما كمزلو إلو منايلنا بوحج كينو السد انتهي دعا نخلو تعذبنا نتسناي كنلقب نتغفو دما كنرحق حدش نجر دما عيندله حدش نجر ندل ندحر كوينا علم قداف اب صبح سي اب دقيق وين حدش نجر اللوا موسدنا عنا زفون حدش نجر دلينا زنبرنا خينا طفء حدش نجر دلينا دما كابت قنع مقد خين وص كنت انقاق እግዚአብሔር ንኹልና ሓይሊ ይሃበና ስለኹሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ እዚ ጉባኤ እዚ ድማ ዝያዳ ነፍሳት ናብዚ መጽየን ዝድሕናሉ እቶም ኣብዚ ኩሉ መዓልቲ ንሳተፍ ዘለና ድማ ነቲ እንጠቕሶ ጥቕሲ ነቲ እነንብቦ ምዕራፍ ድማ ክነብረሉ ህይወት ክንረኽበሉ زيادة خلو دما مودعتنا نابا اندحرلنا تنسيحنا قدس سقوئن كبر دومن كنبال علو معنياتو ما هتمنا مودعتا قدس سقوئن كبر دومني اتم بحيل أملاخ أبزبت إحنا زلنا أو نحز اتم زي بس إحنا زلنا ونقزي أبيهر تزي أبينا نخلنا أيودالو نمو كلنا ما هتم قدس قربان كنقبل እግዚአብሔር ንኹልና ይሐግዘና ግን ክንሐስብ ግባአና ብጥቅስ ምጥቃስ ብምዕራፍ ምንባብ ኣብ ጉባኤ ምስታፍ ወይ ድማ ሰንበት ኣብ ቤት እግዚአብሔር በጽሕኻ ምኻድ ነፍስና ኸይንዕሹ ከይደ እንታይ ተቐቢለ ኣብዚ ጉባኤ ተማሂረኸ ኣበይ በጽሐ ኣብ ህይወተይ እንታይ ለውጢ ኣምጽኤልና ምስ ህይወትና ህይወትና ክንፍትሽ እግዚአብሔር ንኹልና ይሐግዘና ቅድሜ ብጸሎት ምዕጻወይ ንዝመጽእ ዘሎ ሰሉስ ጉባኤ ሐዋርያት እዩ ናይ ዝሕጂ እንጾሞ ዘለና መወዳእታ መደምደሚ ኣውደ ዓመት እዩ ጴጥሮስን ጳውሎስን ኣብ ሮማ ብኸባቢ 7 ዓመት ኣብ 68 ዓመተ ምህረት ከባቢ ጴጥሮስ ቁልቁል አፉ ዝተሰቅለሉ ሐዋርያ ጳውሎስ ድማ
كسادو بسيف ستقرصلو ابت ملكو من تايزبل اهاده تسقل قلقليته واهادو تمتره بسيف كسادو كبرته اتحاده قلقل افو تسقله اتحاده دما تخبرتس كسادو بسيف تمتره يدبلنا مو شعو او دعمتنا يو ازم برهانات بيت كريستيان الى برهانات عالم الى بيت كريستياننا تصوعهم ابوتاتنا سمعتنت تقبلوا لي امو نحنا دما اتبع لتغنى خبر كلنا ناتهم برخت كنقبل كريستنا دما كساب كندي واقع خمزة خفل دما نشتي نجر لو مرخبنا عند الشوينا نبل تأمنتنا نشتي كوينا أبوتاتنا جنا أب كسادهم سيف كودق أب أداوم أب أجارهم كل عفهم تتخيلهم مسامر حدا إما الزخون شنكار كأتوم كله بحقوس بمسجانا أم قبلوني رمو أب بعليو قداسي اللنا لك ساعة 4 وقحتها نكفتينا 5 سنبت قداسينا دما 5 سنبت يمو زيادة كله دما 5 زبلنا يو أبصم نيرنا أب أود عمت كنبل كلنا قدم ذكرني أب عد أود عمت كبهال كله زيادة كله نعيشتو خينا كدان دخون نخداني لنا نخدانينا نصبنيرنا إذا يكونن أود عمت بخدام بالعمست يكونن أود عمت بقدس سجون بخبر دمني مو كلنا نوعو كنقرب قداسي لنا نشعو اتانا يمشت بروجرامنا جن يلان مالت يشعوتا نايسولوس مخنياتو سقاب ساعات حدا سقاب فرق معالتو سلازلنا تانا يمشت ناينوغوهي امو تم تعملنا كلنا مسئينا ابت قداسي غنساتف كمو ان حمسن عربن دما كونفرنس بهاجر سبكة زدالو هاي مبل 23 عمت اب سياتل يو امو اتوم زلنا بمرخو بزهان كم محلالف سلازخونه اتلينك ابت فايفر كنحبركم ينامو حمسن عربن دما ناي كونفرنس بأونلاين كنكتاتل اتاناي عرب 5 حجي بايبل السادون ابتناي كونفرنس زقبرلو ناي هاجر سبكت مخنياتو نمأمناني لكاي زقبر زلمو او بأونلاين كنساتفينا ابزي ناتنا بتابنا بيت كريستياننا يبلنان مالتيمو እግዚአብሔር አምላኽና ስለ ሁሉ ምስጋና ይብጽሐዮ እና ሽዑ ሰባት ግበረና ንሕና ነዚ ጸጋ ዝረኸብና ንአምላኽ ነመስግኖ ዝያዳ ሁሉ ድማ ንአምላኽ ክብር ክንህበሉ መወዳእታና ክጽብቀሉ ገጽ እግዚአብሔር አምላኽና እንሪእሉ ክገብረልና ነቶም እናደለዩ ሲኢኖም ዘለው ከምዚ ድማ ከምቲ ኣብ ሉቃስ 10 እቲ እኽሊ ብዙሕ እዩ እቶም ዓየይቲ ግና وحدات يممو نتقويت أخلصي عييت من تخبكم صليو كم زبالة نتهم زي بلهم دما እግዚአብሔር አገልገልት ይቡ ቃሉኩም ግበም ቃሉኩም ህረም ድማ ኣብ ጸሎትና ንዘክር ንሕና ድማ ከምቲ ክንብሎ ጸናሕና እንንበረሉ ብመንፈስ ንዕበየሉ እግዚአብሔር ከምኡ ክንከውን ይሓግዘና بصلت كنعصو كلنا حنساب كابز زلنايو حفنبل كبرن مسغانا نعملاخ يكون من سلام زصل صلاه كم بحدش كلن زحز እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒታን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ሰላም ዝሓንተን ለኩሉ ዝኾነት ቅድስት ቤተ ክርስቲያን ልምናለና ኣብ ለለ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር አምላኽና እዩ ምንቲ ሰላም ጸልይ ብሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከም ድማ ምድሪ ይኩን ንዕለት እንጀራና ለማህበልና ሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገል ካብ ፋድሕና እምበር ኣብ ፈተና ይተእትወኒ መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ እዩ አሜን ወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሎ ሕሊና ከደንግል ይኽድ ስጋኹን ድንግል አደ እግዚአብሔር ጸዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክሎ ስርካ አንስ ብርክቲ ይኽፍረ ከርስኩም ብርኩ ወመለተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ወፍስት ደስ በልኪ ኃጢአትና ክሰሪልና ነፍት ወድኽ ኢየሱስ ክርስቶስ መንታና ምሕረት ለምንልና አሜን
ونقول تحجابي لنا كان مالكنا لنا ونقول سلام هبنا كل يبكنا خمعوك جابيرات رينا سقا خاونا فسلنا بجاك خان نفلت بعد أملاخي بنا كل اسم كان سمن صوعنا لنا أبسما يزل الله خان سخا سلام كعبل نفسه كلنا حدث أبزع على من مارنا بسلام حلو كل ما راح تنسب سلطانون قد اسم كا سلام حبهم أبزريانا نزلوا مكان تازاب كان مخراب أما تاونا نزعنا نزلوا قراوتنا بقول سلام حلوهم بقولون بقونعني واتك النبرن كل سنة يعمل خدمة نعخاني زيابير بنفرح وحياو الناس كنركبن بكرسوس مسؤول منفذ كل سن سقانا صنعتهم بوزل لك لمن كل ساعة نزل علم أمين قدس زيابير أملخنا سلا كل تمسكن سلا زقباء إذا تمسكن سلا نعنا دمات عنا يبقى بهوات حليقة نايزمان فساو قباء إذا تساتفتخن كون سلا زقبر كاننا كبر مسكانا نعخا يكون نقباء إذا غون ساعة معلتن سلا زهب كاننا دمات تمسكن نزقباء إذا مريحهم زمهرنا بنا عدمنت عنا نهبلنا زمن أقلقلتهم بارخ تم كلهم منان عبيتهم نعشتهم دما إجابير أملغنا أبزو قبائزي تساتفهم زمسيو نقول لنا أبتا سمايو تنزل على ما يوتن قبائي قدسان دما أبداق ما يمساخا تساتف تغنكون مسخة حق زنا كمزا أمدراوت بيتكا كمزي أبز مدري أبزي منفساو قبائي نأكب زلنا أبتا سمايو تنزل على ما يوتن بيتكا دما قوصرنا خي قدلين أو قبائي قدسان تساتف تغنكون دما مسخة حق زنا تا مقدم سفلتنا إياه كاب أخي نوصل أب أخي نحز أب أون كسع مت أمنات كنكون دما مسخة حق زنا بقاشات مرتي ويدما قاشان مسمع قاشات مرتن مسمع ويدما نبي سباخ مسئل لنا دد حر سبات زي كونست دد حر يخاخن كيد زيابيهر نسخة تقنع مقدي أتحزنا نقول لغن عزب نتتقمنا خن حزو نتزي تقمنا حماق نقر دما نيولنا كم فنفنو نسخة حق زنا زمامي زللي زفلي زردع منفس قدسكا نقولنا لأخلنا بمصحف قدس اليوم زاربو زمهرلنا بقاشا مقدي بحدش نقر توسيدنا خين ودق زيابير أملخنا سخارد عنا أب حمام زلو فوسلنا أب حزن زلو سانا نعلنا أب چنك زلو چنك تمارهو أميام زلو نسعلنا شقاب نفسه تعصرف تحلنا زوفرو دحانيت ولنا زقاش كلهم دما بدحان سلام ملسلنا كلهم زولدنا يوم أوداتهم أولدهم عبيتهم نعشتهم بارخلنا نعاخا زغون قبرلنا نعاخا زي كون أيتهابلنا زي ورحات زي أبها قرنان كبابينان ورحات كرمتي إمو زنام تقل زنام شاي زنام برخات عن زنمالنا رواتاتنا بوحازي مدرنا بتقلم العلنا من أسي أحواتنا أب كند برات تسكيمهم أب قبو مسارع تسكيمهم أبو عرس أميدهم حريصهم مدر فريهم صدرهم كنسعو هوتهم كمرحو ناي كنات ناي برات مسكام يأكل بلنا اتخبابينا سلام زنافق ايمو سلام هبنا محرت ندلل لنا كم محرت كامبر كم بدلنا يتخيدنا يأكل بلنا نتدم زستو ديابلوس يأكل الكاغن حلنا محرت كهبنا سلام كهبنا نايمت خخاب جزي أمسعلنا صبو انري اللو طعم انسمع اللو جزي أمسعلنا الصوم زد ما سخاتريو سخات قبلو صوم قبرلنا برخت بيتروسن باولوسن كفلنا بيتروسن باولوسن كنطقسم كنصوعم طرح زي كونه قبرم كنقبر سرحم كنسرح تلقهم كن اللي اخدما كم اتم ناي صنعت منفس عدلنا سلام حدير كان يصبح سبات قبرنا بنادينا قدس دنگل مريم ملادነት ناي ملاك ترادانነት بناي نبياتنا حوارياتن صادقانن سمايتاتن صلوتاي تفلينا كمتن هواريات زمهر كايوم أب سمايات تنبر أبونا نبلنا نسوعك لنا سمكاي قدس من قصتها تمسا وارقام تاب سمايكم دمام دريكم علات انجرانا لما حبنا احنا نزودلنا بدلهم كم تحرقنا لهم بدلنا نعبسانا نحدقلنا
كاب كفاد إحنا نمبر فتنايت أتونا من قصن حيلين كبرن نزل عالمنا تكايم أمين أو زتيا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك الله حلنا خي دنقليخي سجاخون دنقليخي أدي جابير صباحات قويتا سراوي سلام لك الله سخي كاب عن السبرقتيخي فركر سخون برخيو أو ملئتا تسقى يا بهير مساقيو أو في السيتي دسي بالكي حتياتنا خسر يلنا نفتو ودخي يسوس كريستوس مئنتانا محرات لمن لنا امين يفتح ويشري بزينة واملاكنا مدان يسوس كريستوس كان كان سريحات يادم ساسي ابسا ولدو لبرو كسات ابراهان انتم اويه كانت واويه دياقونات ادوان سايرو كسانات ببسمكم كونوا فتحان ومصحان يرسينا رس كدلوان سمات جيو مهارن كريستوس مال 10 تخلته جيو مهارن كريستوس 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 بزحلفه محرنا إذا ما تحلونا بعفون منفس قدس بأنت أجزتنا مريم مهارن كريستوس مال 10 تغلته بأنت أجزتنا مريم مهارن كريستوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብ ዘለናዮ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብፅሐዮ ተረፈ ግዜና እግዚአብሔር ይባርከልና ንክብሪ እግዚአብሔር ደው እንብለሉ ድማ ይግበረልና ብርክለይቲ ይግበረልና ናይ ፅባሕ ሰባት ይግበረልና امين قال هو تسمع لنا حنحضر كلكم امين بركليتي نخلنا قال هو تسمع لنا مزمور ملاك تسمع لنا امين قال هو تسمع لنا بوتاتنا حنحضروا بركليتي تسمع لنا حنحضروا كلاتكم بركليتي مرة نخلنا قال هو تسمع لنا امين ولي فاميلي قال هو تسمع لنا ثانك يو بتعم صبق نيرو እዚኣ ምስ ስድራ ኩሉ ሰብ በቃ ኩሉ ሰብ ክስዕባ ዓባይ ኣብነት እያ እሞ በቃ ደስ ትብለና ኩሉ ሰብ ከዓ ብዝጥዕም ብዝተኻእለ መጠን ምስ ስድራና ምስ ደቅና ምስ ኣንስትና ምስ ሰብኡትና ክንኣቱ ብዝተኻእለ መጠን ማለት እዩ ስራሕ ኣሎ ካልእ ኣሎ ኩሉ ነገር ስራሓት እንድዩ ፀገም ኮይኑ ባት ያ ኩላትና ብሓንሳእ ክንርከብ ተስፋና ወሰን የብሉን ያ ኣሜን ኣሜን ቃል ራይ ብሩክለይቲ እግዚአብሔር ይመስገን أمين كلكم نتي قدست بيت خريستيان تهوا أغلغلوت بتبعاتن بانك عدوون كتكاتات الوزم سهم قدست بيت خريستيان سيادة صادقان أسبت هوتا نخفلكم تبل زابير بتعنا عاقبو أبزمس قبعنا بسلام كن الرخب نا إكزابير قدست فقادي قبر لنا آمين حنحضروا سلام لك